بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، وصلاة وسلاما على رسوله المصطفى وعلى آله وصحبه ومن اتبع هداه. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: بسم الله الرحمن الرحيم، وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم تسليما. كتاب الفرائض. يەنى ئاللا تائالا پەرز قىلىپ بەلگىلىگەن مىراس ئەھكاملىرىغا مۇناسىۋەتلىك بۆلۈم دېمەكچى. الفرائض يعني جمع فريضة بمعنى مفروضة. والنظر في هذا الكتاب في من يرث وفي من لا يرث. مۇشۇ بۆلۈمدە بىز مىراس ئالىدىغان ۋە ئالمايدىغانلارنى بايان قىلىمىز. ومن يرث، هل يرث دائما؟ مىراس ئالىدىغانلار داۋاملىق مىراس ئالامدۇ يا بەزى ئەھۋاللاردا مىراستىن مەھرۇم قالامدۇ؟ أو مع وارث دون وارث، ياكى مۇنداق بىر مىراسخور بىللە بولاپ قالسا ئالالايدىغان، يەنە بىرسى بىللە بولاپ قالسا ئالالمايدىغان ئەھۋال بولامدۇ؟ وإذا ورث مع غيره فكم يرث؟ يەنى باشقىلار بىلەن بىللە بولاپ مىراس ئەپ قالغان ئەھۋالدا قانچىلىك ئالىدۇ؟ ئۆزى يالغۇز ئالسا قانچىلىك ئالىدۇ؟ وكذلك إذا ورث وحده كم يرث؟ يالغۇز ئالسا قانچىلىك ئالىدۇ؟ وإذا ورث مع وارث، باشقا مىراسخورلار بىلەن بىللە مىراس ئەپ قالغان ئەھۋالدا، فهل يختلف ذلك بحسب وارث وارث أو لا يختلف؟ ھەر بىر مىراسخور ئۆزىنىڭ ئەھۋالىغا قاراپ ئالىدىغان مىراسى ئۆزگىرەپ تۇرامدۇ، باشقا بىر مىراسخور بىلەن بىللە بولغان ئەھۋالدا ياكى ئوخشاش ئىزچىل ئاينىدا بىر خىل بولامدۇ؟ ئەلۋەتتە، ئوخشىمايدۇ-دە. والتعليم في هذا يمكن على وجوه كثيرة. يەنى مۇشۇ مىراس ئىلمىنى ئوقۇتۇش، ئۆگىتىش بىر قانچە ئۇسۇل ئارقىلىق بولىدۇ. قد سلك أكثرها أهل الفرائض. بۇ يوللارنىڭ ھەممىنى مۇشۇ مىراس ئالىملىرى تۇتقان يوللار. مىراس ئالىملىرى مىراسنى كىشىلەرگە، تالىپلارغا ئوقۇتۇشتا، ئۆگىتىشتە بىر قانچە ئۇسۇلنى قوللانغان. بۇ ئۇسۇللار ھەر خىل بولىدۇ. والسبيل الحاضرة في ذلك، ئەمدى بىزنىڭ دەرھال كۆز ئالدىمىزغا كېلىدىغان ياكى قولاي يول مۇشۇ مىراس ئىلمىنى ئۆگىتىشتە، بأن يذكر حكم جنس جنس من أجناس الورثة إذا انفرد ذلك الجنس. مىراسخورلارنىڭ ھەر بىر تۈرىنىڭكى يالغۇز بولغان ئەھۋالدا ئالىدىغان نېسىۋىسىنى بىر-بىرلەپ بايان قىلىش. مەسىلەن، ماۋۇ بىر قىز، بۇ يالغۇز ئەھۋالدا قانچىلىك ئالىدۇ؟ ئىككى قىز يالغۇز ئەھۋالدا قانچىلىك ئالىدۇ؟ بىر ئايال يا بىر ئانا يالغۇز بولغان ئەھۋالدا قانچىلىك ئالىدۇ دەپ بۇنى بىر بايان قىلىۋېتىش. وحكمه مع سائر الأجناس الباقية. ئاندىن باشقا تۈردىكى مىراسخورلار بىلەن بىللە بولغان ئەھۋالدا قانچىلىكتىن ئالىدۇ؟ بۇنى بايان قىلىۋېتىش. مثال ذلك أن ينظر إلى الولد إذا انفرد كم ميراثه. مەسىلەن، پەرزەنت، ۋەلەد دېگەن ھازىر قىز بولۇشى مۇمكىن، ئوغۇل بولۇشى مۇمكىن. مۇشۇ يالغۇز ئەھۋالدا قانچە مىراس ئالىدۇ دەپ بۇنى قارايمىز دەيدۇ. ثم ينظر حاله مع سائر الأجناس الباقية من الوارثين. ئاندىن باشقا مىراسخورلار بار بولغان ئەھۋالدا بۇلار بىلەن شۇ قاتاردا قانچىلىك مىراس ئالىدۇ، ئۇنى بىر بايان قىلىمىز دەيدۇ. ئۇنى قارايمىز. فأما الأجناس الوارثة فهي ثلاثة. ئەمدى مىراس ئالىدىغان تۈرلەرگە كەلسەك، مىراس ئالىدىغان شۇ يېقىن تۇغقانلارغا كەلسەك، بۇلار ئۈچ تۈرلۈك بولىدۇ. ھەممىنى يىغساق ئۈچ تۈرگە ئايرىش مۇمكىن. ذو نسب، ذو نسب دېگەن شۇ نەسەب جەھەتتىن تۇغقان بولغانلار، وأصهار، نىكاھلىنىش، قۇدىۋاجىلىق جەھەتتىن تۇغقان بولغانلار، وموالي، يەنى ئازادگەرلىك جەھەتتىن، ئازاد قىلغانلىق جەھەتتىن يېقىن كىشىلەر بولغانلار دەيلى. فأما ذوو النسب، ئەمدى نەسەب جەھەتتىن تۇغقان بولغانلارغا كەلسەك، فمنها متفق عليها ومنها مختلف فيها. فأما المتفق عليها فهي الفروع. ئەمدى ئىتتىپاق كەلگەن نەسەب جەھەتتىن تۇغقان بولغان مىراسخورلار مېيىتنىڭ پۇشتىدىن بولغان پەرزەنتلىرى. مېيىتنىڭ پۇشتىدىن بولغان پەرزەنتلىرى. الفروع دېگىنى مۇشۇ يەردە شۇنىڭ ئەۋلادى. بۇ ئەسھابۇل فۇرۇد، ھە. ئەسھابۇل فۇرۇد، لېكىن بۇنىڭ ئىچىدە مۇئەييەن بەلگىلەنگەنلىرى بار، تەئسىبەن ئەسەبىلىرى بار. يەنى بۇ مىراس ئالىدىغانلار يا فەردەن ياكى تەئسىبەن. يەنى شۇ مېيىتنىڭ ئەۋلادى، فۇرۇ دېگىنى. يعني الأولاد. والأصول يعني الآباء. يەنە ئۇنىڭ ئەسلى يىلتىزى، يەنى ئۇنىڭ ئاتا-بوۋىلىرى. مېيىتنىڭ ئاتا-بوۋىلىرى بىلەن پەرزەنتلىرى مىراس ئالىدۇ. والأجداد، يعني الآباء والأجداد ذكورا كانوا أو إناثا. يەنى چوڭ دادىلار ۋە چوڭ ئانىلار. ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئاتا-بوۋىلار دەيدۇ. چوڭ ئانىلارنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ دېمەكچى. ئەل-ئەۋلاد دېگەنمۇ، ئەلۋەتتە، ئوغۇل قىزنى ئۆز ئىچىگە ئالىدۇ. كل مولود فهو ولد. ئەل-ئىبن دېسەك، ئوغۇل پەرزەنت. بىنت دېسەك، قىز پەرزەنت. لېكىن ئەۋلاد دېگەن سۆز ۋەلەد ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. وكذلك الفروع المشاركة للميت في الأصل الأدنى. شۇ مېيىتقا تۇغقانچىلىكى مۇشۇ مىراسخور بىلەن تەڭ شېرىك، ئوخشاش بولىدىغان قېرىنداشلىرى دېمەكچىكەن. ذكورا وإناثا. أو المشاركة الأدنى أو الأبعد في أصل واحد وهو الأعمام. ياكى يىراقراق بولسىمۇ، شۇ بوۋىلىرىدىن بىرسى تۇتىشىدىغان تاغىلىرى ۋە تاغىلىرىنىڭ پەرزەنتلىرى. وذلك الذكور من هؤلاء خاصة فقط. مانا بۇ تاغىلار مەسىلىسىدە مانا دادىسى ۋە چوڭ دادىسى، مەسىلەن، دادىسىدا تۇتىشىدىغان ئوخشاش دەرىجىدىكى يۇرتقانلىرى بولۇپ قالسا، قىز ئوغۇل ھەممىسى ئوخشاشكەن. يەنى قىز ئوغۇل ھەممىسى مىراس ئالىدىغان ئەھۋال بار دېدى. لېكىن چوڭراق بوۋىسىدا تۇتىشىدىغان تاغىلىرى ۋە تاغىلىرىنىڭ بالىلىرى بولۇپ قالسا، بۇ تاغىلارلا. يەنى دادىسىنىڭ ھەر بىر تۇغقانلىرى شۇلام مىراس ئالالايدۇ. ئاندىن شۇ ھەر بىر تۇغقانلىرىنىڭ ئوغۇل بالىلىرى شۇلام ئالالايدۇ. يەنى ئۇ دادىسىنىڭ سىڭلىسى، مەسىلەن، ھەمشىرىسى ياكى دادىسىنىڭ ھەر بىر تۇغقاننىڭ قىز بالىلىرى ئۇ ئالالمايدۇ. يا دادىسىنىڭ. دادىسىنىڭ بىر تۇغقانلىرى، ئۇ ئۆزىنىڭ دادىسىدا تۇتىشىدىغان ئۆزىنىڭ بىر تۇغقانلىرى، مانا، مىراسخورنىڭ بىر تۇغقانلىرى ئىدى. ئەركەكلەرنىڭ ئاكىلىرى، ئىنىلىرى ئالالايدۇ. لېكىن دادىلىرىنىڭ ئاكىلىرى. وكذلك الفروع المشاركة للميت في الأصل الأدنى. ماۋۇ قېرىنداشلىرى. ھازىر مېيىتنىڭ قېرىنداشلىرى دەيمىز، ھە؟ مېيىتنىڭ قېرىنداشلىرى. سىلەر ھازىر ئۆزىنىڭ مېيىتنىڭ بالىسى ئورنىغا قويۇپ قويسىلا، ئۇ مېيىتنىڭ قېرىنداشلىرى تاغىلىرى بولۇپ قالىدۇ. ھازىر مېيىتنىڭ قېرىنداشلىرى تاغىسى دەيمىز. مېيىتنىڭ ئۆزىنىڭ قېرىندىشى بولۇپ قالسا، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن. ھە، ھەممىسى ئالىدۇ دەيمىز. ھازىر مۇشۇ يەردە قېرىندىشى، ئۇچى، بۇچى دېگەننىڭ ھەممىنى ھازىر مېيىتنىڭكىنى دەيمىز. يەنى مىراس ئالىدىغان مېنىڭ قېرىندىشىم، يەنى بۇنداق دېمەيمىز. شۇ ئاشۇنىڭ بىلەنلا نېمە قوشۇلۇپ كېتىدۇ. مەسىلەن، ئانىسى دېسەك، بەزى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئايالىنى ئانىسى دەپلا نېمە قىلىپ قالىمىز. ھە؟ چۈنكى مىراس ئالىدىغان ئادەم ئانا بار، ئۇ بۇ دېگەندىكىن، ئەسلى بۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئايالى بۇ. زەۋجە دېيىشىمىز لازىم. چۈنكى مىراسخور ئانام بار دېگەندىكىن، ئەل ئۇممۇ دەپلا مىسال بولۇپ كېتىپ قالىدۇ ئاشۇ. مانا دىققەت قىلىش لازىم. ھازىر مۇشۇ يەردە ئەل ئىخۋە دېگەن مېيىتنىڭكى قېرىنداشلىرى. قىز ۋە ئوغۇل قېرىنداشلىرى ئالىدۇ. لېكىن مېيىتنىڭكى تاغىسى ئالىدۇ، يەنى مېيىتنىڭ دادىسىنىڭ ئەر بىر تۇغقىنى ئالىدۇ. ئەم ھازىر، ھە؟ ئۇنىڭكى ئوغۇللىرى بولسا ئالىدۇ، لېكىن ئەممە بولۇپ قالسا ئالمايدۇ ياكى ئەمنىڭكى قىز بالىلىرى بولسا ئالمايدۇ. وذلك الذكور من هؤلاء خاصة فقط. مانا، ئاشۇ ئەل-ئەمام ۋە بەنۇل ئەمام، بۇلدىن شۇ ئەرلەرلا ئالالايدۇ. ئەل-ئەممات ۋە بەناتۇل ئەمامى ۋەل ئەممات بۇلار ئالالمايدۇ. وهؤلاء إذا فصلوا، ئەمدى ئاشۇ يۇقىرىقى بىر قانچە تۈرلۈك مىراسخورلارنى تەپسىلىي بايان قىلساق، كانوا من الرجال 10 ومن النساء سبعة. ئەرلەردىن 10 كىشى مىراسخور، ئاياللاردىن يەتتىسى مىراسخور بولىدۇ. أما الرجال فالابن، يەنى ئوغلى. يەنى بۇ ئوغلى دېگىنىمىز مېيىتنىڭ ئوغلى، ھە؟ مېيىتنىڭ ئوغلى ۋە مېيىتنىڭ ئوغلىنىڭ ئوغلى. وإن سفل، ئوغلىنىڭ ئوغلىنىڭ ئوغلى، ئوغلىنىڭ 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 ئوغلى. ئوغلى بولماي، ھە، ئەلۋەتتە، ئۇنىڭ يۇقىرىدىكى نېمە بولمىغان ئەھۋالدا. ئەگەر ئوغلى بولۇپ قالسا، ئىبنۇل ئىبن ئالالمايدۇ، ئەلۋەتتە. والأب، دادىسى، والجد، چوڭ دادىسى. بۇ چوڭ دادا ھازىر دادىنىڭ دادىسى دەيمىز. ئانىنىڭ دادىسى ئەمەس. وإن علا، دادىنىڭ دادىسى، دادىنىڭ دادىسىنىڭ دادىسى دېگەندەك. توساپ قالدى. الأقرب منهم يحجب الأبعد. والأخ من أي جهة كان. قېرىندىشى بولۇپ قالسىلا، قايسى تەرەپتىن بولسۇن، شەقىق، قانداش بولسۇن، رەھىمداش بولسۇن، نېمىداش بولسۇن، ئىشقىلىپ، يا ئانا دادا بىر بولسۇن، يا ئانىسى بىر بولسۇن، يا دادا بىر بولسۇن، قانداق بولسۇن، ئەخ، قېرىندىشى. يەنى لىلئۇممى ۋەلئەب. لىلئۇممى ۋەلئەب دېگەن بىز ئۇيغۇرچە دەيمىز. بىر ئانىدىن، بىر دادىدىن بولغان قانداش دەمدۇق، ئۇنى قانداش. قانداش دېگەن يا ئانىدىن يا دادىدىن بولغان. يا بۇ ئانىسى، دادىسى بىر. بىر ئانا، بىر دادىدىن بولغان قېرىنداش بولسۇن ياكى لىئەھەدىھىما، يا ئىككىنىڭ بىرى تۇتاشقان بولسىمۇ، ئانا بىر بولسۇن مەيلى، دادا بىر بولسۇن مەيلى. بولۇش قىلىپ، يېقىنراقلار بولمىغان ھالدا ئالىدۇ. وابن الأخ، قېرىندىشىنىڭ ئوغلى، يەنى جىيەنى دەيمىز ئۇنى. ھە؟ وإن سفل، ابن الأخ، ابن ابن الأخ دېگەندە. تۆۋەنلەپ كەتسىمۇ. والعم، تاغىسى. يەنى ئەم دېگىنىمىز دادىسىنىڭ ئەر بىر تۇغقىنى. وابن العم، دادىسىنىڭ ئەر بىر تۇغقىنىنىڭ ئوغلى. وإن سفل، ابن ابن العم دېگەندەك. والزوج، جۈپتى. جۈپتى دېگىنىمىزدە ئەمدى زەۋج دېگەن سۆز ئەر بولسۇن، ئايال بولسۇن، جۈپتىگە ئىشلىتىلىدۇ. زەۋجە دېگەن ئەرەب تىلىدا ناھايىتى نادىر ئەھۋالدا ئايالغا ئىشلىتىلىدۇ. بولمىسا ئايالغىمۇ زەۋج ئىشلىتىلىدۇ. قۇرئان كەرىمدە بارغۇ، أمسك عليك زوجك واتق الله إلى أزواجه حديثا. لېكىن بۇ جۈپتىن ئايالغا نىسبەتەن ئەر زەۋج بولىدۇ، ئەرگە نىسبەتەن ئايال زەۋج بولىدۇ. دېمەك، ئايالمۇ يا تۆتتىن بىرى يا سەككىزدىن بىرىنى ئالىدۇ، ئەرمۇ يا يېرىمىنى يا تۆتتىن بىرىنى ئالىدۇ. ومولى النعمة، نېمەت ئىلتىپات قىلغۇچىسى، نېمەت جەھەتتىن ئىگە چىققان. بۇ ئەمدى ئازاد قىلغۇچى دېمەكچى. خوجايىنمۇ؟ يا، ئازاد قىلغان خوجايىن. مەسىلەن، بىر قۇل بار. بۇ قۇلنى خوجايىن ئازاد قىلىۋەتتى. ئازاد قىلىۋەتكەن بۇ قۇلنىڭ كۆپىنچە ھالدا تۇغقىنى يوق. چۈنكى ئۇرۇشتىن، بىر يەردىن ئەسىرگە چۈشۈپ، مۇنداق ئەسلى ئۇرۇق تۇغقان، ئايرىلىپ ياشىغان ئادەم بولغان، ئۇرۇق تۇغقىنى يوق. پەقەت شۇ ئازاد قىلغان، بۇرۇنقى ياخشىلىق قىلىپ قويغان، شۇ مەۋلەن نەمە خوجايىنى بار. ئۇندىن كېيىن ئۇ ئۆلۈپ كېتىپ قالسا، مەۋلەن نەمە ئۇنىڭ مىراسىنى ئالىدۇ. ئەگەر خوجايىن سەيدىنكىنى ئالالمايدۇ. خوجايىننىڭكىنى ئالالمايدۇ. چۈنكى خوجايىننىڭ ئۇرۇق تۇغقانلىرى بار مەن. بولمىسا ئەگەر، ھېچقانداق تۇغقان بولمىسا؟ بولمىسىمۇ ئالالمايدۇ دەيدۇ. بەيتۇلمال ئالالمايدۇ. بۇنىڭ شۇ پەرقى شۇنداقراق. ھە. وأما النساء فالابنة وابنة الابن. قىزى، يەنى مېيىتنىڭ قىزى ۋە ئوغلىنىڭ قىزى. وإن سفلت، ئوغلىنىڭ قىزىنىڭ قىزى دېگەن بولسۇن. يا ئوغلىنىڭ ئوغلىنىڭ قىزى دېگەن. والأم، ئانىسى، والجدة، چوڭ ئانىسى. ئەنە بۇ چوڭ ئانا قايسى تەرەپتىن چوڭ ئانا، ئۇنى بايان قىلمىدى ھازىر، ھە؟ دادىنىڭ ئانىسىمۇ يا ئانىنىڭ ئانىسىمۇ؟ دادىنىڭ ئانىسى بولىدۇ، ئانىنىڭ ئانىسى قىسقىلىپ قالغان. يەنى بايان قىلماپتۇ. ھەممىسى ئوخشايدۇ. وإن علت، والأخت، ھەمشىرىسى. يەنى ھەم دادىغا، ھەم ئانىغا تۇتاشقان شەقىقە بولسۇن ياكى قانداش بولسۇن. والزوجة. يەنى ئاياللاردىن زەۋجە دېدى. ئەسلى ئايەتتە والزوج دەپ ئەرنى دېمەكچى ئىكەن-دە. ھە؟ ئەرنى دېمەكچى ئىكەن. زەۋجە دېگەنمۇ بۇ يەردە ئايال قىلسا. والمولات. مەۋلات دېگەن شۇ ۋەلىي نەمە. ئايال كىشى ئازاد قىلىۋەتكەن بولسا بىر قۇلنى. ھەزرىتى ئائىشە 10دىن ئارتۇقنى ئازاد قىلىۋەتتىغۇ. بەرىرەنىمۇ ئازاد قىلىۋەتتىغۇ. شۇ مەۋلات بولدى. ئازاد قىلغان خوجايىن ئايال دېمەكچى. وأما المختلف فيهم فهم ذوو الأرحام. يەنى مىراس ئالامدۇ، ئالمامدۇ دەپ ئالىملار ئىختىلاپلىشىپ قالغان تۇغقانلار بۇ زەۋۇل ئەرھامدىن ئىبارەت. يۇقىرىقىسى مۇتتەپەق. ما زەۋۇل ئەرھامدا ئىختىلاپلاشتى. بۇنىڭ مىراس بېرەمدۇ، بەرمەمدۇ؟ مىراس دېگەنمۇ تەگمەمدۇ؟ يەنى زەۋۇل ئەرھام دېگەن كىملەر؟ وهم من لا فرض لهم في كتاب الله ولا هم عصبة. يەنى بۇ ئەسھابۇل فۇرۇدمۇ ئەمەس، ئاسابىمۇ ئەمەس. ئەسھابۇل فۇرۇد دېگەن، مەسىلەن، تۆتتىن بىرىنى، ئۈچتىن بىرىنى، يېرىمىنى، ئالتىدىن بىرىنى ئالىدۇ دېگەنلەر. قۇرئان كەرىمدە بۇنى بىر-بىرلەپ تەپسىلىي بايان قىلىۋەتكەن. سۈرەتۇن نىسادا. ئاسابە دېگەنلەر، بۇلار ئەسھابۇل فۇرۇد ئالغاندىن كېيىن قاپقالغاننى شۇنداقلا سۈپۈرۈپ ئالىدىغانلار. زەۋۇل ئەرھام دېگەن ئەسھابۇل فۇرۇدمۇ ئەمەس، ئاسابىمۇ ئەمەس، باشقا تۇغقانلارنى دېمەكچى. بۇ كۆپىنچە ئەمدى ئانا تەرەپتىن تۇغقانلار بولىدۇ كۆپىنچە. چۈنكى زەۋۇل ئەرھام دېگەن رەھىم، رەھىم دېگەن بالىياتقۇنى، رەھمى دەيمىزغۇ، بالىياتقۇ. شۇ بالىياتقۇغا چېتىشلىق مۇنداق تۇغقانلار دېمەكچى. بۇ كۆپىنچە ئانا تەرەپتىن بولىدىغان تۇغقانلارنى كۆرسىتىدۇ. وهم بالجملة، مانا، ئۇلارنى توپلىساق تۆۋەندىكىلەر. بەنۇل بەنات، مانا، قىزلارنىڭ ئوغۇللىرى. دېمەك، ھازىر مېيىت بىلەن دەسلەپتە تۇتۇشىدىغان نېمە؟ قىز، قىز تەرەپ. بەنۇل بەنات، مېيىتنىڭ قىزلىرىنىڭ ئوغۇللىرى. بۇ بەنۇ دېگەن ئەسلى ما يەردە ئەۋلاد دېيىش كېرەك. مېيىتنىڭ قىزىنىڭ ئەۋلادى دەيمىز. يەنى قىز بولسۇن، ئوغۇل بولسۇن. قىز بولسا دەيمىز. ئەۋلادۇل بەنات دەيمىز. ذكورا وإناثا. وبنات الإخوة. ئوغۇل قېرىنداشلىرىنىڭ قىزلىرى، مېيىتنىڭ ئوغۇل بىر تۇغقانلىرىنىڭ قىزلىرى. وبنو الأخوات، ھەمشىرىلىرىنىڭ ئوغۇل بالىلىرى. وبنات الأعمام، مېيىتنىڭ دادىسىنىڭ ئەر بىر تۇغقانلىرىنىڭ قىزلىرى. ئەمدى والعم، مۇشۇ تاغا دېگەن، مۇشۇ ئەم دېگەن نېمىدىن ئىبارەت؟ أخو الأب للأم. أخو الأب للأم. مانا چۈشەندىڭلارمۇ؟ ئانىسى بىر تاغىسى. دادىسىنىڭ ئانا بىر تۇغقىنى بولغان تاغىسى. دادىسىنىڭ ئانا بىر تۇغقىنى، يەنى دادىسى بىلەن مۇشۇ تاغىسى بىر قورساقتىن چىققان بولسا، شۇ تاغىسىنى دېمەكچى. بۇندا نازۇك يەرلىرى بار بۇنىڭ. پەقەت دەيدۇ. پەقەت شۇلا. لېكىن دادىسىمۇ بىر تاغا بولاپ قالسىچۇ؟ ئەسھابۇل فۇرۇدىن ئەسەبە بولدىمۇ؟ ئىشقىلىپ ئۇ مۇتتەپەق دائىرىسىدە كېتىپ بولدى دەپ بولدۇق. لېكىن ماۋۇ ئەمدى ئانا دادىسى بىلەن بۇ تاغىسى ئانىسى بىر بولسا، دادىسى باشقا بولسا، مۇشۇنى كۆرسىتىدىكەن. دادىسىمۇ بىر، ئانىسىمۇ بىر بولۇپ قالسا، ئۇ چاغدا مىراس ئېلىشى مۇتتەپىق. وبنو الإخوة للأم. ئانا بىر قېرىنداشلىرىنىڭ پەرزەنتلىرى. والعمات، مانا. يۇقىرىدا بىز ئەمنى يا ئەمامنى مىراس ئالىدۇ دېگەن ئىتتىپاق كەلگەن. بۇ يەردە ئەمدى ئەممات، دادىسىنىڭ ھەمشىرىلىرى. والخالات، ئانىسىنىڭ ھەمشىرىلىرى. والأخوال، ئەخۋال، يەنى ئانىسىنىڭ ئەر بىر تۇغقانلىرى دەيدۇ. يەنى ئانا تەرەپتىن بولغان تاغىسى. فذهب مالك والشافعي. ئەنە ھازىر زەۋىل ئەرھام دېگەندىكىن مۇشۇنى بېكىتىۋەتتى. زەۋىل ئەرھام دېگەن كىم دەپ، كېيىن بىز ئۇقالماي قالساق بولمايدۇ. چۈنكى زەۋىل ئەرھامنى ھازىر تونۇشتۇرۇۋەتتى. فذهب مالك والشافعي وأكثر فقهاء الأمصار وزيد بن ثابت رضي الله عنه من الصحابة إلى أنه لا ميراث لهم. بۇلار بۇ زەۋىل ئەرھام مىراس ئالالمايدۇ دەپ قارىدى. ئەنە مۇشۇ يەردە ما ساھابىلەردىن زەيد دېدى، فۇقاھائۇل ئەمساردىن ئىمام مالىك ۋە شافىئىي دېدى. يەنە داۋۇد بىلەن ئەبۇ سەۋرمۇ مۇشۇ قاتاردا. لېكىن بۇ كۆپچىلىك ئالىملار ئەمەس، ھە؟ ئەكسەر فۇقاھائۇل ئەمسار ئەمەس. بەزى فۇقاھائۇل ئەمسار دەيمىز. وذهب سائر الصحابة وفقهاء العراق والكوفة والبصرة وجماعة العلماء من سائر الآفاق إلى توريثهم. مۇشۇلارنىڭ ھەممىسى مىراس ئالىدۇ، زەۋىل ئەرھام، تۇغقانلار. دېگەنكى ما جۇمھۇر ھازىر. ما قاراشتىكىلەر كۆپچىلىك. بۇنىڭ ئىچىدە ئىمام ئەبۇ ھەنىفە بار، ئەلۋەتتە. تەرجىمە. ھە، فۇقاھائۇل ئىراق ۋەل كۇفە دېگەندىكىن، شۇلار ھەممىسى مۇشۇ قاراشنى تۇتىدۇ دېگەندىكىن، ئىمام ئەبۇ ھەنىفە، ئوسمان ئەل-بەتتى، ئىبن شۇبرۇمە، لەيس، مەسىلەن، ئەۋزائى، ئىبن ئەبى لەيلە، شۇلار ھەممىسى. ئىمام ئەھمەد. بەنۇل بەنات بىلەن بەنۇل بەنات ئوخشاش بولامدۇ؟ پەرق بار. پەرق بولىدۇ. بەنۇل بەناتنى كەلتۈرۈپتۇ ئەمەسمۇ ئەمدى؟ بەنۇل بەنات، بەنۇل بەنات، يەنى ئەۋلادۇل بەنات دېمەكچى. بۇ بەنۇ دەپ قويسا تازا جائىز بولمايدۇ. ئەۋلادۇل بەنات. داۋۇسى پەرق دېگەن گەپ. بەنۇل بەنات بىلەن بەناتۇل بەنات ئىككىسى ئوخشاش. مۇشۇ زەۋىل ئەرھام. چۈنكى بۇلار ھازىر نېمىگە مېيىت بىلەن تۇتاشتى، بىر ئۇنسا ئارقىلىق تۇتاشتى. مۇشۇنىڭ كۆپىنچىسىنى تەكشۈرسەك، شۇ مېيىت بىلەن ئوتتۇرىدا بىر ئۇنسا بار. كۆپىنچە ئەھۋال. شۇ زەۋىل ئەرھام دېگەن گەپ ئاساسەن شۇنىڭدىن كېلىپ چىققان بولۇشى مۇمكىن. بەنۇل بەنات دېگەن، بەناتۇل بەنات دېگەن، باقما بىر گەپنىڭ مەنىسى مۇمكىن. بەنۇل بەناتتا ئىختىلاپ بار دېگەن. ئەمدى بەناتۇل بەناتتا بىردەك ھەممىسى ئىتتىپاقلىقنىڭ مەنىسى. بىنتۇل بىنتمۇ؟ بۇ ئوغۇل مىراس دائىرىسىگە تەئەسسۇپ بىلەن كىرگەن ۋاقىتتا، ئۇ قىزنىڭ قېرىنداش سىڭىل ئاچىلىرىنىمۇ تەئەسسۇپ بىلەن مىراس دائىرىسىگە كىرىپتۇ. شۇ مەن باشقا مىراسنى كۆردۈم. مىراستا بار، مىراس ئايرىلىپ باركەن، مەسىلەن، ۋە بەناتۇل ئەمام دەيدۇ. ۋە بەناتۇل ئەمام دېگەن بۇ بەناتۇل بەناتتىن يىراقتا. مەسىلەن، خالاتتا يېرىلدى مانا. أصناف ذوي الأرحام. الصنف الأول من ينتسب إلى الميت من فروعه وهم أولاد البنات وإن نزلوا ذكورا أو إناثا كابن البنت وبنت البنت. قىزنىڭ ئوغلى ئالىدۇ. قىزنىڭ قىزى ئالالمايدۇ. ئالىدۇ دەيدۇ. يەنە بار، يەتتە ئايال ئالىدۇ دېدىغۇ باياتتىن. شۇنىڭ ئىچىدە شۇ بارمۇ يوقمۇ؟ أما النساء فالابنة وابنة الابن مانا. بۇ يەردە بىنتۇل بىنت يوق ھازىر. لېكىن ما ئىبارە ھازىر دەقىق ئەمەس. ئەۋلادۇل بەنات دېيىش لازىم. ئەمما جۇمھۇر ھازىر زەۋىل ئەرھامگە مىراس بېرىمىز دېدى. والذين قالوا بتوريثهم، يەنى مۇشۇ جۇمھۇر ئالىملار مىراس بېرىمىز دېگەنلەر، اختلفوا في صفة توريثهم. بۇلار قانداق مىراس بېرىمىز؟ فذهب أبو حنيفة وأصحابه إلى توريثهم على ترتيب العصبات. ئاشۇ ئاساباتلار قانداق دەرىجىدە، قانداق مەرتىۋىدە بولسا، مۇشۇنى شۇنداق تىزىمىز دېدى. ئاسابىنىڭ تەرتىپى بار. كىتابلار شۇنداق يېزىلغان. شۇ تەرتىپ بويىچە تىزىمىز دەپتۇ. وذهب سائر من ورثهم إلى التنزيل. ئىمام ئەبۇ ھەنىفىدىن باشقىلار، مىراس بېرىمىز دېگەن باشقىلار، بۇلار ئورنىغا دەسسىتىش ئۇسلۇبىنى قوللىنىپ مىراس بېرىمىز دەپتۇ. تەنزىل دېگىنى شۇ. وهو أن ينزل كل من أدلى منهم بذي سهم أو عصبة بمنزلة السبب الذي أدلي به. ياكى أدلى به. بۇلار نېمە سەۋەبتىن ئەمدى تۇتاشقان بولسا مېيىتكە، تۇغقانچىلىقى قايسى جەھەتتىن بولغان بولسا، شۇ ئەڭ يېقىن تۇتاشقان تۇغقاننىڭ ئورنىغىلا دەسسىتىمىز دېمەكچى. مەقسەت شۇ. مەسىلەن، ئانىسىنىڭ ھەمشىرىسى بولاپ قالسا، ھە؟ ئانىسىنىڭ ھەمشىرىسى بولاپ قالسا، بۇنى ئانىنىڭ ئورنىغا دەسسىتىمىز. ئانىسى ئەگەر بولماي. ھە، مەسىلەن، ئانىنىڭ ھەمشىرىسى. بۇ ئانا. بۇ يەردە مېيىت بار. لېكىن بۇ ئانىنىڭ ھەمشىرىسى مۇشۇ ئانا ئارقىلىق تۇتاشقانتى. لېكىن بىز ئانىنىڭ ئورنىغا دەسسىتىگەنمىز. شۇنىڭ ئىلگىرىكى تۇتاشقان تۇغقىنىنىڭ ئورنىغا دەسسىتىمىز دەيدۇ. بۇ تەنزىل دېگىنى شۇ. مەسىلەن، الخالة تنزل منزلة الأم. ئەمدى ئەھلى تەنزىلمۇ ئۆزئارا يەنە ئازراق ئىختىلاپلىشىدىغان يەرلىرى بار. ما كىتابتا ئۇنى دېمىدى. بەزى بىر تەپسىلاتتا ئۆزئارا ئىختىلاپلىشىدۇ. وعمدة مالك ومن قال بقوله، مەسىلەن، ئىمام شافىئىغا ئوخشاش، داۋۇد زاھىرى، ئەبۇ سەۋر، بۇلارنىڭ قارىشىنىڭ دەلىلى، أن الفرائض لما كانت لا مجال للقياس فيها. فارائىض، ئاللا تائالا ئەمدى بەلگىلەۋەتتىغۇ، الربع والنصف والثلثان والثمن والسدس دەپ ئەمدى بەلگىلەۋەتكەندىكىن، قىياس قىلىپ ئۇنداق باشقىلارغىمۇ ئۇنداق ئوخشاش بەرگىلى بولمايدۇ. ئاللا تائالا شۇنداق ئۆزى بەلگىلەۋەتتى. يەنى بۇ مىراس ئەھكاملىرىنى ئاساسەن قۇرئان كەرىمدە تەپسىلىي بايان قىلغان. ھەتتا لم يرض بحكم نبي دېگەن بارغۇ. ئاللا ئۆزىلا بىر تەرەپ قىلىۋەتكەن. فريضة من الله. ئۇنداق باشقىنى قىياس قىلىپ قويسا بولمايدۇ. كان الأصل، ئۇنداقكەن ئەسلى قائىدە نېمە بولۇشى كېرەك؟ ألا يثبت فيها شيء إلا بكتاب أو سنة ثابتة أو إجماع. ئۇنداقكەن يا قۇرئان كەرىمنىڭ ئايىتىدە مۇشۇ مىراس بېرىمىز دېگەن گەپ بولۇشى كېرەك، ياكى سەھىھ ھەدىستە مىراس ئالىدۇ دېگەن بولۇشى كېرەك، ياكى ئىجما كەلگەن مەسىلە بولسا مەيلى. ئۇنىڭدىن باشقا بۇ مىراس بېرىدىغان دەلىل بولمىسا، مىراس بەرمەيمىز. كاشىف. ئەمما قىياسنى ئەمدى بۇلارمۇ مۇندا تەۋقىفىي نېمىدە قىياس قىلىش بولمايدۇ دەيمىز. بۇلارمۇ ئىبادەت ۋە تەۋقىفىي بېكىتىپ قويغان نەرسىدە قىياس قىلىش بولمايدۇ. وجميع ذلك معدوم في هذه المسألة. مۇشۇلارنىڭ ھەممىسى مۇشۇ مەسىلىدە يوق. ئۇنىڭ ئۈستىگە داۋۇد زاھىرىمۇ ئاشۇ قاتاردا بولغاندىكىن ئۇ قىياسنى ئېتىراپ قىلمايدۇ. وأما الفرقة الثانية، يەنى ئىمام ئەبۇ ھەنىفە ۋە ئىمام ئەھمەد ۋە ئۇندىن باشقىلار، فزعموا أن دليلهم على ذلك من الكتاب والسنة والقياس. بىزنىڭ دەلىلىمىز قۇرئان كەرىمدىن، ھەدىستىن ۋە قىياستىن بار دەپ تۇرۇۋالدى دەيدۇ. أما الكتاب فقوله تعالى: وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله. مانا، أولو الأرحام بعضهم أولى ببعض. أولى ببعض دېگەندە ۋەجىدىسىدە بۇ أحق بالتوارث. ئاللا تائالانىڭ ھۆكمىدە بۇ مىراس ئېلىشقا ئەڭ ھەقلىق دېگەن مەنىدە. وقوله تعالى: للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا. بۇ يەردە ئەمدى والأقربون دېدى مانا. ئەرلەرگە ۋە ئاياللارغا مۇشۇ ئەقرەبۇن تاشلاپ كەتكەن نەرسىنى مىراس بار دېدىغۇ. ئەقرەبۇن بولغاندىكىن، اسم القرابة ينطلق على ذوي الأرحام. ئاشۇ ئەقرەبۇن، يېقىن تۇغقانلار ئىچىدە ئاشۇ زەۋىل ئەرھام تۇغقانلىرىمۇ بار. ئۇنداقكەن، ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئەندى يېقىن زەۋىل ئەرھام تۇغقانلار بولسا، بۇلارغا مىراس بېرىش بار دېگەننى تەقەززا قىلىدۇ مۇشۇ ئايەت دېمەكچى. ويرى المخالف أن هذه مخصوصة بآيات المواريث. ياق، بۇ ئاي نصيبا مفروضا دېدى، ئاشۇ السدس والثلث بېكىتكەن، ئاشۇنى دېمەكچى بۇ ئايەتتە. ئۇنىڭدىن باشقا ئۇندا تۇغقانلار ئالىدۇ دېگەن گەپ چىقمايدۇ دەپ تۇرۇۋالدى قارشى تەرەپتىكى. وأما السنة فاحتجوا بما خرجه الترمذي عن عمر بن الخطاب رضي الله عنه أنه كتب إلى أبي عبيدة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: الله ورسوله مولى من لا مولى له. مۇشۇ ۋەقەلىكتە ئۆمەر ئىبن خەتتاب ئەبۇ ھۇرەيرىگە مۇشۇ ھەدىسنى يېزىپ ئەۋەتكەن. ئاللا، ئۇنىڭ رەسۇلى ئىگە-چاقىسى يوق كىشىلەرنىڭ ئىگىسى، ئىگە-چېقىدۇ شۇلارغا. ئاللا ئادەم تەشرىف، يەنى دەيمىز. دۇنيادا مۇئامىلىدە ئىگە چىقىش ئەمەسمۇ؟ يەنى شۇ ئاللانىڭ رەسۇلى. بىر ئايەتتە بارغۇ، فَأَنَّ لِلَّهِ خُمُسَهُ وَلِلرَّسُولِ. شۇنىڭغا ئوخشاش. يەنى رەسۇلۇللا ئىگە-چاقىسى يوق كىشىنىڭكى ئىگىسى ھېسابلىنىدۇ. وَالْخَالُ وَارِثُ مَنْ لَا وَارِثَ لَهُ. ئانىنىڭ ھەر بىر تۇغقىنى مىراسخورى يوق كىشىلەرنىڭ مىراسخورىدۇر. بۇنى ئىمام ئەھمەد ۋە نەسائىي ۋە تىرمىزى ۋە ئىبن ماجە ۋە تاھاۋى رىۋايەت قىلغان. لېكىن بۇنى ئىمام مالىك، شافىئىيلار بەلكى ئاجىز دەپ قارىشى. مۇشۇ رىۋايەتنى ئاجىز دەپ قارىشى مۇمكىن. لېكىن مۇشۇ رىۋايەتلەرنىڭ بەزى بىر كەلگەن يوللىرىنى تەكشۈرسەك، سەھىھ ياكى ئەڭ تۆۋەن دېگەندە ھەسەن دەرىجىلىك رىۋايەتمۇ باركەن. عن مقدام بن معدي كرب قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من ترك كلا فإلي، ومن ترك مالا فلورثته، وأنا وارث من لا وارث له، أعقل عنه وارثه، والخال وارث من لا وارث له، ويفك عانيه، يەنى ئەسىرنى فىديە تۆلەپ قۇتقۇزۇۋالىدۇ دېمەكچى. بۇنى ئىمام ئەبۇ داۋۇد، ئىبن ماجە ۋە تاھاۋى ۋە دارىقۇتنى ۋە بەيھەقى رىۋايەت قىلغان. ناۋادا مۇشۇ ھەدىستىن ھازىر ۋەجھىل ئىستىدلال قىلماقچى بولساق، بۇ ھازىر سەھىھ رىۋايەت دەيمىز. ئەڭ تۆۋەن بولسا ھەسەن بولىدۇ، بولمىسا سەھىھ. ئەلبانىمۇ سەھىھ دېگەن بۇنى. سەھىھ رىۋايەت. مۇشۇ رىۋايەتتە ئەل-خال، ھە؟ الخال وارث من لا وارث له. ۋارىس دەپ ئاتىدىمۇ، ئاتىمىدىمۇ؟ ئاتىدى. ئۇنداق بولغاندىكىن زەۋىل ئەرھامنىڭ ئىچىدىكى بۇ خالمۇ مىراس ئالغۇچىلار قاتارىدىن. مانا ھەدىستە. ئەمدى ئاۋۇلار دەلىل من كىتاب ئەۋ سۈننە ئەۋ سابىتە ئەۋ ئىجما دېدىغۇ. ئەمدى دەلىل بولسا ئۇنىمايمىز دېسە، مانا سەھىھ ھەدىس مانا ئۇنىڭ مانىغا. بۇمۇ كۈچلۈك دەلىل. ھازىر بۇ ئىككى تەرەپنىڭ نېمىسى نەگە بېرىپ تاقىلىدۇ؟ شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ مىراسى زەۋىل ئەرھام تۇغقانلىرى بار. باشقا تۇغقانلىرى يوق بولسا، زەۋىل ئەرھام ئالامدۇ بۇنى، بەيتۇلمال ئالامدۇ؟ كىمگە بېرىمىز دېگەن مەسىلە ئاساس. يەنى ئەبۇ ھەنىفە بۇ زەۋىل ئەرھامغا بېرىپتۇق بۇنى، بەيتۇلمالدىن بۇ ئەۋلاراق دەيدۇ. باشقىلار بەيتۇلمال ئالدى ئورۇن تۇرىدۇ. وأما من طريق المعنى، وأما من طريق المعنى، يەنى مەقۇل ياكى قىياس تەرەپتىن دەلىللەرگە كەلسەك، فإن القدماء من أصحاب أبي حنيفة قالوا، ئەبۇ ھەنىفىنىڭ قەدىمكى شاگىرتلىرى، ئەبۇ يۈسۈف، مۇھەممەد، زۇفەر ۋە شۇنىڭغا ئوخشاش شاگىرتلىرى دەيلى. بۇنى دەپتۇ، يەنى بۇ قىياس تەرەپتىن بۇنداق دەلىل ئەكەلدى دېمەكچى. إن ذوي الأرحام أولى من المسلمين. بىز باياتىن دېدۇققۇ، بەيتۇلمال مۇسلىمىنغا بېرەمتۇق، زەۋىل ئەرھامغا بېرەمتۇق دېگەن. يەنى بۇلار ياق، زەۋىل ئەرھام بەيتۇلمال مۇسلىمىندىن ئالدىن ئورۇن تۇرىدۇ. يەنى مۇسلىمىن دېگەن جامائەتۇل مۇسلىمىن. چۈنكى بەيتۇلمالغا جىيسە، جامائەتۇل مۇسلىمىننىڭ چۆنتىكىگە جىيگەن بولدى. لأنهم قد اجتمع لهم سببان. چۈنكى زەۋىل ئەرھامگە ھازىر مىراس ئېلىشقا ئىككى باھانە بار، ئىككى سەۋەب بار. ئىككى تەرەپتىن تۇتاشتى بۇ ھازىر يېقىنچىلىق. بىرى ئەل-قارابە، بۇ بىر تۇغقانچىلىق، يەنى ئۇرۇق تۇغقانچىلىق بار. يەنە بىرى ئەل-ئىسلام، مۇسۇلماندارچىلىق، مۇسۇلمانلار جامائىتى بولىدۇ. لېكىن ھەم مۇسۇلمانلار جامائىتى، ھەم تۇغقان كەلگەندىكىن، ئىككى تەرەپتىن قوش سەۋەب بولغان بولدى. فأشبهوا تقديم الأخ الشقيق على الأخ للأب. دېگەنكەن، ئانا بىلەن دادىسى بىر بولغان بىر تۇغقاننى دادا بىر تۇغقاننىڭ ئالدىن ئورۇن قويغانغا ئوخشاش. ماۋۇ ئانا ھەم دادا تەرەپتىن تۇتاشقان، ئاۋۇ دادا تەرەپتىن بولغاندىكىن، بىر سەۋەبتىن تۇتاشقاننىڭ ئالدىغا ئىككى سەۋەب بىلەن تۇتاشقاننى ئالدىغا ئورۇن قويىمىز. دېگەنكەن، ماۋۇلارمۇ ھەم تۇغقانچىلىق، ھەم ئىسلام. بۇنىڭ بىلەن يېقىن كەلگەندىكىن، ئىسلام بىلەن يېقىن كەلگەننىڭ ئالدىدا تۇرىدۇ. يعني أن من اجتمع له سببان أولى ممن له سبب واحد. ما قىياسمۇ ناھايىتى كۈچلۈك قىياسمۇ. ئەبۇ ھەنىفىنىڭ شاگىرتلىرى بۇلار بوش كەلمىگەن. ناھايىتى مۇستەھكەم قىياسمۇ. وأما أبو زيد ومتأخرو أصحابه. ئەبۇ زەيد، ئەبۇ زەيد دەببۇسى. بۇ ئۇبەيدۇللا ئىبن زەيد ئەد-دەببۇسى، ئەبۇ زەيد. بۇنىڭ ئەل-ئەسرار، تەقۋىمۇل ئەدىللە، تەئسىس نەزەر دېگەندەك كىتابلىرى بار. 430-يىلى ۋاپات بولغان. شۇ ئىمام قۇدۇرى بىلەن زامانداش. ئىمام قۇدۇرى 428-يىلى ۋاپات بولغان دەيمەن. ماۋۇ 430، شۇ تەڭ ياشاپتىكەن. بۇ دەببۇسمۇ بۇخارا بىلەن سەمەرقەنتنىڭ ئوتتۇرىدىكى بىر يېزىنىڭ ئىسمى. ئەمدى ئەبۇ زەيد بۇ ئەمدى كېيىن كەلگەنلىرىدىن. ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ نەچچە نەۋرە شاگىرتلىرىدىن ھېسابلىنىدۇ. ومتأخر أصحابه، ۋە ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ سەل كېيىن كەلگەن شاگىرتلىرى، نەۋرە شاگىرتى، نەۋرە شاگىرتى، پەي نەۋرە شاگىرتلىرىدىن تارتىپ دېسەك، مەسىلەن. يەنى 300-يىللاردىن كېيىن كەلگەن شاگىرتلار دېسەك، مەسىلەن. بۇلار فشبهوا الإرث بالولاية. مىراسنى ئىگە چىقىش مەسىلىسىگە ئوخشاتتى. يەنى بۇنىڭ قىياسى ئىلگىرىكى مۇتەقەددىمىنىڭكىگە ئوخشىمىدى. بۇلىمۇ ناھايىتى مۇستەھكەم قىياسىمىزنى ئوتتۇرىغا قويۇپتۇ. قالوا لما كانت ولاية التجهيز والصلاة والدفن للميت عند فقد أصحاب الفروض والعصبات لذوي الأرحام. يۇيۇپ تاراش، نامىزىنى چۈشۈرۈش، يەرلىكىدە قويۇش، بۇلار ئەسھابۇل فۇرۇد ۋەل ئەسبات يوق بولغان چاغدا كىمنىڭ قىلىش مەجبۇرىيىتىدە؟ زەۋىل ئەرھامنىڭ. ئەسھابۇل فۇرۇد يوقكەن، ئاسابات يوقكەن. بىر ئادەم ئۆلۈپ كەتتى. ئۇنىڭ زەۋىل ئەرھام تۇغقانلىرى بار. كىم يۇيۇپ تاراپ، نامىزىنى چۈشۈرۈپ يەرگە قويىدۇ؟ ئەي، زەۋىل ئەرھام قىلىدۇ شۇ ئىشنى. ئۇنداق بولغاندىكىن، وجب أن يكون لهم ولاية الإرث. مىراس ئېلىش ئىگىدارچىلىقىمۇ بولۇشى كېرەك ئاشۇلارغا، دەپتۇ. بۇمۇ ناھايىتى ئوبدان قىياس. وللفريق الأول اعتراضات في هذه المقاييس فيها ضعف. بىرىنچى گۇرۇپ ئالىملارنىڭ، ئىمام مالىك ۋە شافىئىي، مەسىلەن، ۋە داۋۇد زاھىرى، ئەبۇ سەۋر، بۇلارنىڭكى ما ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ شاگىرتلىرى ئەكەلگەن قىياسلارغا ئېتىرازلىرى بار. ياق، ئۇنداق ئەمەس، مانا مۇنداق ئەمەس، دەپ ئېتىراز بىلدۈرۈپ باقتى. لېكىن ھەممىسى ئاجىز، پۇت تىرەپ تۇرالمايدۇ. دېمەك، ما قىياس ھازىر بەكلا كۈچلۈك قىياس. ئىبن رۇشدمۇ ھازىر مۇشۇنىڭغا مايىل بولغاندەك، تەرجىھ قىلىۋاتقاندەك. ھەم ئىمام ئىبن رۇشدمۇ مۇشۇ مەسىلىدە مۇشۇ دەلىللەرنى ھەنىپىي مەزھەپتىكى قايسى ئالىملار ئەكەلگەن مۇشۇ قىياسنى ناھايىتى جىڭچىكە ئايرىپتۇ. بىز ھەنىپىي مەزھەپنىڭ ما دەلىلى دېگەن بىلەن بىز بۇ ھەنىپىي مەزھەپنىڭ ئاشۇنداق ئىستىدلالنى كىم ئوتتۇرىغا قويغان، بۇنى ئايرىش يامان تەس. مەسىلەن، ئىمام ئەبۇ ھەنىپە بىر ئايەتتىن دەلىل قىلىشى مۇمكىن. كېيىن كېلىپ بىر شاگىرتتىن چىقسا، بىر يەردىن بىر ئايەتتىن مۇنداق دەلىل تېپىپ، مانا مۇشۇ ئايەت دەلىل دەپ ئۇ ئوتتۇرىغا قويۇشى مۇمكىن. يا قىياستىن ئوتتۇرىغا قويۇشى مۇمكىن. ئاندىن كېيىن بۇ دەلىلنىڭ ئەسلى ئىگىسى كىم؟ مانا ناھايىتى ئىنچىكە ئايرىپتۇ مانا. ما ئاددىي گەپ ئەمەس. زەئەمۇ دېگەندە، ئادەتتە ئۇ شۇنداق ئەمەلىيەتكە ئۇيغۇن بولسۇن بولمىسۇن، ئەندى دەپ تۇرۇۋالغانلىقىنى كۆرسىتىدۇ. ئازراق ئەمدى بۇنى دەۋا قىلغان مەنە بار. نەسسىي دەلىل بولمىغاندىن كېيىن شۇ. نەس دەلىل بولمىسىمۇ، دەلىلىمىز مۇشۇ دەپ تۇرۇۋالغان گەپ. لېكىن ماۋۇ مىقدام رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ھەدىسىنى سەھىھ دەپ قارىساق، سەھىھ دېگەن ئالىملار بار. ئۇ چاغدا مىراس ئالالايدۇ دېگەن جانلىق چىقىدۇ. ئۇنىڭدا قىياس بىزلەشتى ھازىر. وإذ قد تقرر هذا، مۇشۇ مۇنداق مۇئەييەنلەشكەندىكىن، يەنى مىراس ئەسھابۇل فۇرۇد، ئەل ئاسابات، بۇلارنىڭ مۇتتەپەق ھازىر مىراس ئالىدىغانلىقىنى بايان قىلدۇق. يەنى مىراس ئېلىشى مۇختەلىپ بولغان زەۋىل ئەرھامنى بايان قىلدۇق. بۇنى مۇنداق مۇئەييەنلەشتۈرۈپ بولغاندىن كېيىن، فلنشرع في ذكر جنس جنس من أجناس الوارثين. ئەمدى مىراسخورلارنىڭكى ھەر بىر تۈرىنى بىر-بىرلەپ، جنس جنس، واحد واحد دېگىنى بىر-بىرلەپ دېمەكچى. بىر-بىرلەپ تىلغا ئۆتەيلى. ونذكر من ذلك ما يجري مجرى الأصول من المسائل المشهورة المتفق عليها والمختلف فيها. ئاشۇ مەسىلىلەردىن، يەنى ھەر بىر مىراسخورنىڭ تۈرىنى بايان قىلىمىز دەيدۇ. لېكىن شۇنىڭدىمۇ مۇنداق ھەر بىرسىنىڭكى شۇنداق ئىتتىپاق كەلگەن ئورۇن بىلەن ئىختىلاپ بولغان ئورۇننىڭ مەشھۇرلىرىنى بايان قىلىمىز. باشقا تەپسىلاتتا توختالىمىز. بۇ مىراس ئەھكامىدا ئەلۋەتتە بۇ تالاش-تارتىش بەك ئاز. ئاللا تائالانىڭ كۆپىنچىسىنى ئۆزى بايان قىلىۋەتكەن. بىرەر بىر مەسىلىدە ئىختىلاپ بولۇپ قالىدۇ. شۇڭا ئۇنىڭدا اتفقوا، أجمعوا دېگەن گەپلەر يامان جىق ئۇچرايدۇ مىراس. ميراث الصلب. ميراث الصلب دېگەن شۇ ئۆلگۈچىنىڭكى، مېيىتنىڭ بىۋاسىتە ئوغلى. سۇلب دېگەن ئەسلىدە ئۇچىسى، مەسىلەن، دۈمبىسىنى بىلدۈرىدىغان سۆز. سۇلبى تەرائىب ما؟ ئەرلەرنىڭكىنى سۇلب دەيمىز، ئاياللارنىڭكىنى تەرائىب دەيمىز. سۇلب. يەنى ئۆزىنىڭ بىۋاسىتە پۇشتى بولغان دېمەكچى. مېيىتنىڭ ئوغلى. لېكىن بۇ ھازىر نېمىنى چىقىرىۋېتىمىز؟ سۇلب دېگەندىكىن نەۋرىسىنى چىقىرىۋېتىمىز ھازىر. نەۋرىسىنى چىقىرىۋېتىمىز. بىنتۇ سۇلبىيانى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئىبنۇ سۇلب، بىنتۇ سۇلبىيانى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى ئۆزىنىڭ سۇلبىدىن بولغان. يەنى مۇشۇ سۇلب دېگەن سۆز ئەرەب تىلىدا مۇشۇ جىماغىمۇ چېتىشلىق. بۇ مەنى، مەسىلەن. سۇلب بۇ ھەممىسى جىما، بۇ بىر تۇتاش نەرسە بولغاندىكىن، مۇشۇ نېمە زادى ئۆزى تاپقان بالىسى دېگەندەك ماۋۇ. بىنت سۇلبىيە، ئىبن سۇلب دېگەن ئۆزى تاپقان بالىسى. نەۋرىسى بولسىچۇ، بالىسىنىڭ تاپقان بالىسى بولىدۇ. وأجمع المسلمون على أن ميراث الولد من والدهم ووالدتهم إن كانوا ذكورا وإناثا معا. مانا بارلىق ئالىملار ئىتتىپاق كەلدى. ئانىسى ۋە دادىسى تۈگەپ كېتىپ قالسا، پەرزەنتلىرى ئوغۇل قىز ئارىلاش بولۇپ قالسا، ئوغۇل قىز ئارىلاش ھالەتتە بولۇپ قالسا، قانداق؟ أن للذكر منهم مثل حظ الأنثيين. قىزغا بىر ئۈلۈش بولسا، ئوغۇلغا قىزنىڭ ئىككى ئۈلۈشى تېگىدۇ. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين دېدى. شۇنداقمۇ؟ مەسىلەن، ئۈچ ئوغۇل، ئىككى قىز بولۇپ قالسا، سۇلۇسەينى ئوغۇلغا، سۇلۇسەينى قىزغا. سەككىز ئۈلۈش قىلىپ، قىزغا بىر ئۈلۈشتىن ئوغۇلغا ئىككى ئۈلۈش. وأن الابن الواحد إذا انفرد فله جميع المال. مانا، يالغۇز بىر ئوغۇل بولۇپ قالسا، باشقا پەرزەنت بولمىسا، مىراسنىڭ ھەممىنى ئالىدۇ. وأن البنات إذا انفردن، قىزلار يالغۇز بولۇپ قالسا، فكانت واحدة، يالغۇز بىر قىز بولسىچۇ، أن لها النصف، يېرىمنىلا ئالىدۇ. نصيبا مفروضا. وإن كن ثلاثا فما فوق، ئۈچ يا ئۈچتىن جىق بولۇپ قالسا، فما فوق ذلك فلهن الثلثان. ئۈچ يا ئۈچتىن جىق بولۇپ قالسا، ئۈچتىن ئىككىنى ئالىدۇ. واختلفوا في الاثنتين. ئىككى بولۇپ قالسا دېگەندە ئىختىلاپلىشىپ قالدى. يەنى بىردە ئىتتىپاق، ئۈچتە ئىتتىپاق ۋە ئۈچنىڭ يۇقىرىسى ئىتتىپاق. لېكىن ئىككىدە ئىختىلاپلىشىپ قالدى. فذهب الجمهور إلى أن لهما الثلثين. كۆپچىلىك ئالىملار ئۈچتىن ئىككىنى ئالىدۇ. يەنى خۇددى ئەمدى ئۈچ قىزغا ئوخشاش ئالىدۇ دېمەكچى. ئىككى قىز ئۈچ قىزغا ئوخشاش ئالىدۇ. وروي عن ابن عباس رضي الله عنهما أنه قال للبنتين النصف. ئىككى قىز بولسا، بىر قىزغا ئوخشاش ئالىدۇ دېمەكچى. والسبب في اختلافهم تردد المفهوم في قوله تعالى: فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك. سنتەيننىڭ يۇقىرىسىدا، فوق دېگەن، سنتەيننىڭ يۇقىرىسىدا قىزلار بولۇپ قالسا، فلهن ثلثا ما ترك، سۇلۇسەيننى بېكىتتى دەيدۇ. مۇشۇ ئايەتتىن ئالىدىغان ئۇقۇم ھازىر ئېھتىماللىق بار. هل حكم الاثنتين المسكوت عنه يلحق بحكم الثلاثة أو بحكم الواحدة؟ ئىككى قىزنىڭ ھۆكمى ھازىر بىر قىزنىڭ ھۆكمىگە قوشۇۋېتىلامدۇ، ئوخشاش بولامدۇ، ياكى ئۈچ قىزنىڭكى ئوخشاش بولامدۇ؟ ئىككىگە جەمئىي بولسا، ئەگەر ئىككىگە جەمئىي دەپ قالسا، ئىككىگە جەمئىي كىرمەي قالسا، بىر قىز. ئايەتتە مانا بەك ئوچۇقمۇ ئەمەس، سەل ئوچۇق. فوق اثنتين دېگەن. ئەمدى فلهن دېگىنىمۇ سەل ئاشۇنىڭغا ياردەم بېرىدۇ. فلهن، فلهما دېمىدى. فلهن. يەنى ئۈچ ۋە ئارتۇق دېگەن گەپنى كۆرسىتىدۇ. فلهن دېگەندە. فلهما بولۇپتۇ، شۇنداقمۇ؟ والأظهر من باب دليل الخطاب. ئەل-ئەزھەر دېگىنى ھازىر سەل ئەمدى جانلىقراق، ئوچۇقراق كۆرۈنۈپ تۇرىدىغىنى، أنهما لاحقان بحكم الواحدة. ئىككى دېگەن بۇ ھازىر بىرگە ئوخشاش بولىدۇ. ۋە فوق اثنتين دېگەن شۇ ئۈچتىن تارتىپ دېگەن بولىدۇ. دېگەن شۇ سەل ئېنىق كۆرۈنۈپ تۇرىدۇ، ئىبن ئابباس دېگەندەك. لېكىن بۇ نېمە؟ دەلىل خىتاب ھازىر. مەفھۇمۇل مۇخالىپە. فوق اثنتين دېگەن ئىككىدىن يۇقىرىسى، ئۈچتىن تارتىپ ھۆكۈمنى بايان قىلدىم ئايەت. لېكىن ئىككىنىڭ گېپى يوق ھازىر. ئۈچتىن تارتىپ مۇنداق بولسا دېگىنى، ئىككى بولسا بۇنىڭغا ئوخشىمايدۇ دېگەن مەفھۇم مۇخالىپە چىقىپتۇ دەيدۇ. دېمەك، ھازىر بۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دەلىلىمۇ بىزدىن دەلىل خىتاب. بۇمۇ بىر ئاجىز ئىستىدلال. بەك ئەمەس ئەمدى. وقد قيل إن المشهور عن ابن عباس رضي الله عنهما مثل قول الجمهور. ئىبن ئابباسنىڭ جۇمھۇرنىڭ قارىشىغا ئوخشاش رىۋايەتمۇ كەلگەن، شۇ مەشھۇرراقتى. ما قاراشتىكىسى ئانچە مەشھۇر ئەمەسمۇ دېيىلىپتۇ، لېكىن ئىبن ئابباسنىڭ ئاشۇنداق قارىغانلىقى سەھىھ ئەمدى. جۇمھۇردىن ئايرىلىپ چىققانلىقى. وقد روي عن عبد الله بن محمد بن عقيل. مۇشۇ ئىبن دەپ يېزىلىپ قاپتۇ، ئاندا ئابدۇللا دەپ باشلانغان. روي عن عبد الله بن محمد بن عقيل. مۇشۇ كىشى رىۋايەت قىلغان. ئەقىل مۇشۇ ئەبۇ تالىپنىڭ ئوغلى. يەنى شۇ ھەزرىتى ئەلى بىلەن بىر تۇغقان. عن جابر رضي الله عنه. سىزنىڭكىدە نېمە؟ ھاتىم ئىبن ئابدۇللا دېگەن نامنى ئېلىۋېتىڭلار. يەنى، وقد روي عن عبد الله بن محمد بن عقيل عن جابر رضي الله عنه ياكى عن جابر بن عبد الله رضي الله عنهما دېسەكمۇ بولىدۇ. أن النبي صلى الله عليه وسلم أعطى البنتين الثلثين. مانا. مۇنداق رىۋايەت كەلگەن. ئىككى قىزغا سۇلۇسەيننى بەرگەن. بۇ رىۋايەت ھازىر ئىمام ئەھمەد، ئەبۇ داۋۇد ۋە تىرمىزى ۋە ئىبن ماجە رىۋايەت قىلغان ھەدىسۇن ھەسەنۇن، كەما قالە تىرمىزى. ئەمدى ھەدىس ھەسەن نېمە ئۈچۈن شۇنداق بولدى دېسە، ئابدۇللا ئىبن مۇھەممەد ئىبن ئەقىلدە ئازراق گەپ بولغانلىقتىن، بەزىلەر بۇنىڭ ھەدىسىنى قوبۇل قىلىمىز، قىلمايمىز دەيدىغان بولدى. سەل ئاجىزلىق بار دەپ قارىغانلىقتىن ھەسەن بولدى، بولمىسا سەھىھ بولۇشى كېرەكتى. مۇشۇ ۋەقەلىكتە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ ئىككى قىزى قېلىپ قالغان ئەھۋالدا بۇلارغا سۇلۇسەيننى بەرگەن. قال فيما أحسب ئەبۇ ئۆمەر ئىبن ئابدۇلبەر. يەنى مېنىڭ ئويلىشىمچە، ئەبۇ ئۆمەر ئىبن ئابدۇلبەر مۇشۇنداق دېدىغۇ دەيمەن. ئەمەلىيەتتە ئەبۇ ئۆمەر ئىبن ئابدۇلبەر مۇشۇنداق دېگەن. ئەل ئىستىزكار دېگەن كىتابىدا شۇنداق دېگەن. ئەبۇ ئۆمەر ئىبن ئابدۇلبەر دېدى، ئىستىزكار دېگەن كىتابىدا، ۋە ئابدۇللا ئىبن ئەقىل، ئابدۇللا ئىبن مۇھەممەد ئىبن ئەقىل دېمەكچى. قد قبل جماعة من أهل العلم حديثه. ھەدىسشۇناسلاردىن بەزى بۇنىڭ ھەدىسىنى قوبۇل قىلغان دەيدۇ. بەزىلەر قوبۇل قىلمىغان. وخالفهم آخرون. مۇشۇ ئاخىرۇن دەپ مۇشۇ يەردە ئەبۇ ئۆمەر ئىبن ئابدۇلبەرنىڭ سۆزى تۈگىدى. يەنى بۇ راۋى توغرىلىق سۆزلەر تۇرىدۇ. ئابدۇللا ئىبن مۇھەممەد ئىبن ئەقىلنىڭ ھەدىسىنى بەزى ھەدىسشۇناسلار ئالىمىز دېگەن، بەزىسى ئالمايمىز دېگەن. شۇ جەھەتتىن بۇنىڭ رىۋايىتى ھازىر ھەسەن بولدى. تىرمىزى ھەسەن دېگەن. لېكىن مۇشۇ ھەدىسنى ئالساق، شۇ جۇمھۇرنىڭ قارىشىغا ئوبدان دەلىل بولىدۇ. يەنى جۇمھۇر مۇنداق دېگەن، للذكر مثل حظ الأنثيين دېدىغۇ. للذكر مثل حظ الأنثيين دېگەندىكىن، بىر قىز بولسا يېرىمى دېگەن، شۇنداقمۇ؟ ئىككى قىز بولسىچۇ؟ يەنى للذكر مثل حظ الأنثيين دېگەندىن جۇمھۇر ئىككى قىز بولسا ئۈچتە ئىككىسىنى ئالىدۇ دېگەن دەلىل چىقارغان. للذكر مثل حظ الأنثيين. ئەسلى بىر بولسا يېرىمتى، بىر بولسا يېرىمتى دېگەندىكىن، ئەلۋەتتە بۇ ئىككى بولسا ئۇنىڭدىن جىقراق بولۇشى كېرەك. ئىككى بولسا ئۇنىڭدىن سەل جىقراق بولۇشى كېرەك دېگەن بىر نېمە چىقىدۇ. ھازىر بىر ئوغۇلغا ئىككى قىزنىڭ نېسىۋىسى تېگىدۇ، تامام. دا بۇ بۇرۇن بىر قىز يېرىم دېسە، ئەسلى بىر ئوغۇل بولسا قانچە ئالاتتى؟ ھەممىنى ئالاتتى. ئەمدى ئىككى قىز بولغاندىكىن، خۇددى ئوغۇل بولسا ھەممىنى ئالىدىغاندەك بولغاندىكىن، بىر قىز يېرىم بولسا، ئىككى قىز بولسا، شۇ سۇلۇسەيننى ئېلىش كېرەك. نېمە ئۈچۈن دېسە، ئىككى قىزنىڭكى ۋە ئىككىدىن جىق قىزنىڭكى نېسىۋىسى ئۈچتە ئىككىدىن ھالقىمايدۇ. ئۇندىن ئارتۇق يوق. ئەسلى ھەممىنى ئالاتتى، ئۈچتىن ئىككىگە توختىتىپ قالغان. ھە، ئەڭ يۇقىرى چەك شۇ بولغاندىكىن، شۇ يۇقىرى چەكتە توختايمىز دېمەكچى. مانا ئۇنسەيىن بولغاندىكىن، ئىككى دېگەن بولغاندىكىن، ئەڭ يۇقىرى چەكنى ئالىدۇ دېگەن مەزمۇن چىقىدۇ شۇندىن. يەنە جۇمھۇرلار ئاچا-سىڭىل ئىككىيلەنگە قىياس قىلغان. ئۇختەن. بىز ھېچقانداق بىر سپور يوق، ئىككى ئۇخت بولۇپ قالسا، سۇلۇسەيننى ئالاتتى. ئەمدى ئۇختەين دېگەن ئۇ نېمىگە، مېيىتقا مۇنداق بىر ۋاسىتە ئارقىلىق تۇتىشىدىغان. يەنى ئۇختەين ماۋۇ مېيىت بولسا، بۇ ئۇختەين بۇ ئىككىيلەننى تۇتاشتۇرۇپ تۇرغان يەنە بىر مېيىت بار، شۇنداقمۇ؟ بىر دادا بار. بۇنداق بىر ۋاسىتە بىلەن تۇتاشقان ئىككى ئايال سۇلۇسەيننى ئالالىسا، ۋاسىتىسىزلا تۇتاشقىنى ئەلۋەتتە سۇلۇسەيننى ئالالىشى لازىم. بۇ ئادەم قىياس ئەۋلەۋى. لېكىن شۇ جۇمھۇرنىڭكى كۈچلۈك بۇ. بۇلارمۇ ئەمدى ھەزرىتى ئىبن ئابباسنىڭكى دەلىلى مەفھۇمۇل مۇخالىپە، دەلىل خىتاب. وسبب الاتفاق في هذه الجملة قوله تعالى، ئەمدى بىر قىز بولۇپ قالسا ياكى ئۈچتىن يۇقىرى بولۇپ قالسا ئىتتىپاق كەلدىغۇ. ئىتتىپاق كەلگەننىڭ دەلىلى مانا. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين دەپ ئايىغىدا، وإن كانت واحدة فلها النصف، ئېنىق دېدى، شۇنداقمۇ؟ ئېنىق دېدى، ئاندىن يەنە بىر ئايەت ئايىغىدا، فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك. لېكىن بۇ نەس. ھېچقانداق ئېھتىماللىق يوق. شۇڭا ئىتتىپاق كەلدى. وأجمعوا من هذا الباب على أن بني البنين، ئوغۇللىرىنىڭ ئوغۇللىرى، شۇنداقمۇ؟ يقومون مقام البنين عند فقد البنين. ئۆز ئوغۇل بولمىسا، ئوغۇلنىڭ ئوغۇللىرى ئورنىدا تۇرۇپ مىراس ئالىدۇ، تەئسىبەن. بۇنىڭ ئىتتىپاق كەلدى. يرثون كما يرثون. ئۆز پۇشتىدىن بولغان ئوغلى مىراس ئالغاندەك، شۇ ئوغۇللىرىنىڭكى ئوغۇللىرى مىراس ئالىدۇ. ويحجبون كما يحجبون. يەنى بۇ ھازىر ئاشۇلا يالغۇز بولغان ئەھۋالدا. ئاشۇ بالىلار يالغۇز بولغان ئەھۋالدا. مىراسخورلار بولۇپ قالسا چەكلەپ قويىدۇ. ھە، باشقا مىراسخورلار ئەلۋەتتە بۇ ئالىدىغانلىرى ئالىدۇ يەنە. مەسىلەن، زەۋجە، ئەل-ئۇم، بۇلار ئالسا ئېلىۋېرىدۇ. لېكىن باشقا، بۇنىڭدىن تۆۋەن يا بۇنىڭدىن باشقا ئەخ، مەسىلەن، بۇنداقلارنى توساپ قويالايدۇ. ئاشۇ بالا توساپ قويىدىغان، ئۆز ئوغلى توساپ قويىدىغانلىرىنى ئوغلىنىڭ ئوغۇللىرى توساپ قويىدۇ دەيدۇ. مەسىلەن، مۇشۇ ئادەمنىڭ باشقا ئوغلى تىرىك، ھايات ئوغلى بولسا، بۇنى توساپ قويىدۇ ئەلۋەتتە. بۇ ئەمدى إذا انفرد دېگەن گەپ بار. يەنى ئۆز ئوغلىدىن بىرەرسى يوق، ئوغلىنىڭ ئوغلى بولۇپ قالسا، ئۇ چاغدا ئۇلار شۇ ئوغلىنىڭ ئورنىدا تۇرۇپ، باشقىنى ھەجب قىلىپ قويىدىغان شۇ قىلىپ قويۇپ، ئوغلىغا ئوخشاش بولىدۇ دەيدۇ. باشقا تاغىلىرى بولۇپ قالسا، بالا ئالالمايدۇ. ئالالمايدۇ. چۈنكى الأقرب يحجب الأبعد. بىرىنچى دەرىجىلىك تۇغقانلار كېيىنكى ئىككىنچى دەرىجىلىك تۇغقاننى توساپ قويىدۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭ بەش بالىسى بار دەيلى، بەش ئوغلى بار. بۇ بۇ بەش ئوغۇلنىڭكى بىر ئوغلىنىڭكى بىر قانچە ئوغلى بار. بۇ بىر ئوغلى دادىسىنىڭ ھاياتىدا ئۆلۈپ كەتكەن. كېيىن دادىسى ئۆلۈپ كېتىپ قالسا، تۆت ئوغلى قالدى، بىر ئوغلىنىڭ ئوغۇللىرى قالدى. ئۇنداقتىن كېيىن ئاشۇ بىر ئوغلىنىڭ ئوغۇللىرىغا مىراس تەگمەيدۇ. تۆت ئوغلى ئالىدۇ مىراس. ما كىتابتا دېگىنىمىز، تۆت ئوغلى يوق، پەقەتلا ئاشۇ ئۆلۈپ كەتكەن ئوغلىنىڭ ئوغۇللىرى بار ئەھۋالدا دېمەك. إلا شيء روي عن مجاهد أنه قال، پەقەتلا مۇجاھىدتىن رىۋايەت قىلىنغان مۇنداق بىر قاراش بار ئىدى. أنه قال: ولد الابن لا يحجبون الزوج من النصف إلى الربع. ئەسلىدە ئاشۇ ئىبن بولغان بولسا، ئايالنىڭ ئېرىنى قانداق قوياتتى؟ يېرىمدىن تۆتتىن بىرگە چۈشۈرۈپ قوياتتى. لېكىن بۇ دەپتۇ، ئوغلىنىڭ بالىلىرى ئوغلىغا ئوخشاش ئەمدى چۈشۈرەلمەيدۇ دەپ. يەنى ئازلىتىپ قويالمايدۇ نېسىۋىسىنى، ئەرنىڭ نېسىۋىسىنى. ئۆلۈپ كەتكۈچىنىڭكى ئايالى؟ بىر ئايال ئۆلۈپ كەتتى. بالىلىرى بار، ئېرى بار. ئوغلى بولۇپ قالسا شۇ ئايالنىڭ، ئۆز ئوغلى ھايات بولسا، ئەر رۇبۇنى ئالاتتى. ئەمدى شۇ ئوغۇل بولمىغان بولسا، يېرىمنى ئالاتتى. ھە؟ ۋە شۇ ئوغلى بولغانلىقتىن يېرىمدىن تۆتتىن بىرگە چۈشۈرۈپ قويدى. لېكىن مۇجاھىد دەپتۇ، شۇ ئوغلىنىڭ ئورنىدا ئوغلىنىڭ ئوغلى بولۇپ قالسا، ئۇنداق چۈشۈرەلمەيدۇ. يەنى ئېرى ھازىر يېرىمنى ئېلىۋېرىدۇ. يەنى ئۇ ھەجب جۈزئىي قىلالمايدۇ. مىراس ئالىدۇ، لېكىن ھەجب جۈزئىي قىلالمايدۇ. ھەجب قىلالمايدۇ دېمەكچى. كما يحجب الولد نفسه، مانا. ئاشۇ بالىنىڭ ئۆزى ھەجب قىلالىغاندەك، ۋەلەدنىڭكى ئوغلى ھەجب قىلالمايدۇ. ولا الزوجة من الربع إلى الثمن. ئەمدى دادىسى ئۆلۈپ كېتىپ، ئايالى بىلەن بالىلىرى قالغان ھالدىمۇ ئايالىنىڭكىنى رۇبئدىن سۇمۇنغا چۈشۈرۈپ قويالمايدۇ. ولا الأم من الثلث إلى السدس. ئانىنىمۇ ئۈچتىن بىردىن ئالتىدىن بىرگە چۈشۈرەلمەيدۇ. بۇ مۇجاھىدنىڭ شۇنداق بىر قارىشى ئىكەن. بەلكى شاز قاراش بولۇشى مۇمكىن. وأجمعوا على أنه ليس لبنات الابن ميراث مع بنات الصلب إذا استكمل بنات المتوفى الثلثين. يەنى ئىتتىپاق كەلگەن بىر ئورۇن باركەن. بەناتۇ سۇلب، يەنى ئۆز پۇشتىدىن بولغان، ئۆزى تاپقان ئاشۇ قىزلار، بۇ ئىككى ۋە ئىككىدىن يۇقىرى بولغاندىكىن، ئۈچتىن ئىككىنى ئالىدۇ. مەسىلەن، ئۆلۈپ كەتكەن بىر ئادەمنىڭ ئىككى يا ئۈچ قىزى بار. ئىككى يا ئۈچ قىزى ئۈچتىن ئىككىنى ئالىدۇ، شۇنداقمۇ؟ ئەمدى قىزلارغا تەۋە ئەڭ يۇقىرى نېسىۋى نېمە؟ سۇلۇسەين. ئۈچتىن ئىككى. ئۇنى زادى شۇلا ئەپ بولدى. ئەپ بولغاندىن كېيىن بىر ئوغلى بولاپ ئۇنىڭ، مېيىتنىڭ بىر ئوغلى بولاپ، قىزلار ئۈچتىن ئىككىنى ئەپ بولدى. ئۆزىنىڭ قىزى. يەنە بىر ئوغلى بار. بۇ ئوغلىنىڭكى قىزلىرى بار. ئوغلىنىڭ قىزلىرى بولغاندىن كېيىن ئۇ بىر نەرسە ئالالمايدۇ. ئوغلى تۈگەپ كەتكەن، ئەلۋەتتە. لېكىن بۇنى مۇنداق دېسەك بولىدۇ. بۇ بەنات سۇلب بولغاندىن كېيىن يەھجۇبۇل ئەبئەد دېسەكمۇ بولىدۇ. بىرىنچى دەرىجىلىك نېسىپ بولغاندىن كېيىن ئانى ھەجب قىلىۋاتىدۇ دېسەكمۇ بولىدۇ. ئەمدى بۇ بەناتنىڭكى نېسىۋى سۇلۇسەيندىن ئاشمىغاندىكىن، ئەڭ يۇقىرى چەكمۇ شۇنداق بولغاندىكىن، ئۇلارغا بىر نەرسە قالمىدى. ئالىدىغاننىڭ شۇلار ھەممىسى ئەپ بولدى. ئەپ بولدى. ئەسەبە بولۇپ قالسا ئەسەبە بولىدۇ. ياكى مۇشۇ ئەسھابۇل فۇرۇزغا قايتۇرۇش مۇمكىن. ئاشۇ قىز سۇلۇسەيننى ئەپ بولدى، قالغان قىسمىنى ئىككى قىز ۋە ئىككى قىزدىن ئارتۇق قىز ئەپ بولغاندىن كېيىن سۇلۇسەيننى، ئۇ ئوغلىنىڭكى قىزلىرىغا بىز بەلگىلەپ قويغان بىر نېسىۋى يوق. ئوغلى بولسا، ئىبنۇل ئىبن بولۇپ قالسا، مەنە ئوخشىمايدۇ. ئىبنۇل ئىبن ئېشىمكى. ئىبنۇل ئىبن بۇ نېمە تەرەپتىن كۈچلۈك ئەمما. ئوغۇللۇق تەرەپتىن بولغاندىن كېيىن، بۇ ئۆزىنىڭ ئاشۇ پۇشتىدىن بولغان ئوغۇل بولغاندىن كېيىن، ئەگەر ئوغلىنىڭ ئوغلى بولۇپ، ئاندىن ئوغلىنىڭ قىزى بولۇپ قالسا، ئوغلىنىڭ قىزى ئالىدۇ. بۇ چاغدا ئىبنۇل مۇبارەك بولامدا. ئەمدى بىر بۇ بار. بۇندىن كېيىن چىقىشى مۇمكىن. قىز بالىلىرى توساپ قويالمايدۇ. قىز بولسا توساپ قويىدىكەن. مەشىدە دېدۇققۇ، ئوغۇلنىڭ ئوغلى، مەسىلەن، ئوغۇل نەۋرىسى، ئاۋۇ بالىسىنىڭ ئورنىدا تۇرۇپ مىراس ئالىدۇ دېدۇققۇ. يالغۇز ھالەتتە. يالغۇز ھالەتتە ئالالايتتى. يوق. ئەمما قىز بولسا توسالمايدۇ دېگەن گەپ. توسالمايدۇ. ھە، قىز بولسا توسالمايدىكەن. ئۆزىنىڭ قىزلىرى بولۇپ قالسا، ئوغلىنىڭ ئوغلىنى توسالمايدۇ دېمەكچى ئىكەن. يەنى ئوغلىنىڭ ئوغلى بولۇپ قالسا، ئوغلىنىڭ قىزى بولۇپ قالسا، سىڭىللىرى بولۇپ قالسا، شۇ قاتاردا يەنە مىراس ئالالايدۇ. ئاللا تائالا ئەمدى بېكىتىۋەتكەن نەرسە. چۈنكى ئايال كىشىلەر نەچچە تەرەپتىن ئالىدىغان بولغاندىن كېيىن. ئاللا تائالا كىمنىڭ ئەقرەبۇ، كىمنىڭ ئەبئەدۇنى بىلگەندىكىن. الله يعلم وأنتم لا تعلمون. بۇنداق جىنسكەلەر بار. بەنات ئىبنىگە كەلمەيدۇ دېگەنلىكتىن، ئىبنۇل ئىبنىگە كېلىدۇ دېگەن گەپ. ھە، ئىبنۇل ئىبن بولسا ئالىدۇ دېگەن گەپ. واختلفوا إذا كان مع بنات الابن ذكر. مانا. ھە، بەناتىل ئىبن يالغۇز بولسا ئالالمايدۇ دېدۇق، شۇنداقمۇ؟ لېكىن بەناتىل ئىبنىڭ قېشىدا ئىبنىل ئىبن، يەنى شۇ قىزلارنىڭكى ئوغۇل قېرىندىشى بولۇپ قالسىچۇ؟ في مرتبتهن أو أبعد منهن. دېمەك، شۇ تۆۋەنلەپ كەتسىمۇ، ئوغۇلدىن بولغان بىر ئوغۇل بالا بولۇپ قالسا، بۇ چاغدا ھازىر قىزلارنىڭ مەۋقەسى جانلىنىپ قالىدۇ. مانا نەۋرە قىزلارنىڭ ئۆزى جانلاندۇرىدۇ. فقال جمهور فقهاء الأمصار، بۇ بىرىنچى قاراش. إنه يعصب بنات الابن فيما فضل عن بنات الصلب. بەناتۇ سۇلبىدىن ئېشىپ قالغان، شۇ ئۈچتە ئىككىدىن قاپ قالغان سۇلۇساتىغۇ. ھە، ئۈچتە ئىككىدىن ئۈچتىن بىرى قاپ قالغان. شۇ قاپ قالغان نەرسىدە مۇشۇ ئوغۇل ھازىر بەناتۇل ئىبنىنىڭ بىللە قېتىپلا تەئسىبەن قىلىپ، ئاشۇ قاپ قالغان سۇلۇسىنى شۇنداقلا ئالىدۇ. تەئسىبەن. ھازىر مۇشۇ ئوغۇلنىڭ بولغانلىقى بىلەن بۇ بەرىكەت، مۇبارەك بولۇپ كېتىپ، بۇ ئوغۇل بولۇشى. قىز بالىلار يوق، ئولاش شولاش مۇشۇ قىز ئوغۇل بىلەن قېتىپلا قاپ قالغان ئۈچتىن بىرىنى تەئسىبەن ئالىدۇ. نەۋرە ئوغۇلنى نەۋرە قىز تەڭ ئۈزەمدۇ ياكى؟ ھازىر شۇندا ئىختىلاپ بار. فيها قولان. فيقسمون المال للذكر مثل حظ الأنثيين. ئۇ چاغدا ئادەتتىكى مۇشۇ مىراسىمىز بويىچە پەرزەنتلەر مىراسى ئوخشاشلا للذكر مثل حظ الأنثيين بۆلۈشۈۋالىدۇ دەپتۇ. وبه قال علي رضي الله عنه وزيد بن ثابت من الصحابة رضي الله عنهما. وذهب أبو ثور وداود أنه إذا استكمل البنات الثلثين أن الباقي لابن الابن دون بنات الابن. ھە، ئۇ قىزلار ئالالمايدۇ، ئىبنىل ئىبن ئالىدۇ. چۈنكى ئۇنىڭ مەۋقەسى كۈچلۈك. كن في مرتبة واحدة مع الذكر أو فوقه أو دونه. ئۇ مەرتىۋە، يەنى نەۋرە، پەينەۋرە يا چەۋرە بولۇشىدىن قەتئىينەزەر، ئىبنىل ئىبنلا ئالىدۇ قالغىنىنى. ئۇ بىللە باشقا قىزلارنى ئولاشتۇرۇپ، ئۇلارغىمۇ مىراس ئەپ بېرەلمەيدۇ دېمەكچى. يەنى بۇ يەردە ئىبن غەيرىي مۇبارەك بولمايدۇ. وكان ابن مسعود رضي الله عنه يقول في هذه للذكر مثل حظ الأنثيين. دېمەك، شۇ جۇمھۇر قارىغاندەك ئەندى قاراپتىكەن. إلا أن يكون الحاصل للنساء أكثر من السدس فلا تعطى إلا السدس. ئەسلىدە سۇلۇسەننى نېمە قىلىپ بولغان دەيدۇ. قىزلار ئەپ بولۇش، ئەمما سۇلۇسەننى ئەپ بولغاندىن كېيىن سۇلۇس قالدىما؟ بۇنى سۇدۇسنى ئوغۇل قىز بولسا للذكر مثل حظ ئالدى. لېكىن مۇشۇ ئاياللارغا كەلگەن نېسىۋە، ئاشۇ قىزلارغا دەيدۇ. سۇدۇستىن ئارتۇق بولۇپ قالسا سۇدۇسقا چۈشۈرۈپ قويىمىز بۇنى. سۇدۇستىن ئارتۇق بولمىسا مەيلى دەيدۇ. چۈنكى بۇ يەردە ئەمدى ئوغۇلدىن بىر قانچە بولۇشى مۇمكىن، ئەمما قىزلاردىن بىر قانچە بولۇشى مۇمكىن. بۇنداق بىر ئەھۋالدا ئاشۇ بەناتىل ئىبن ئالغان نېسىۋە ئالتىدىن بىردىن ئېشىپ كەتمەسلىك شەرتى بىلەن للذكر مثل حظ الأنثيين ئالىدۇ دەپتۇ. ئالتىدىن بىر ئاشۇ قالغان ئۈچتىن بىرلىك ئالتە. يا، پۈتۈن مىراسنىڭ ئالتىدىن بىرىمۇ؟ ھە، پۈتۈن مىراسنىڭ ئالتىدىن بىرىدىن ئاشماسلىق شەرتى بىلەن. بىز مىراسنىڭ ئۈچتىن بىرى قېلىپ قالغان. كېيىن ئاندىن ئوغۇللا بولۇپ قالسا ئوغۇلمۇ ئالىدۇ بۇ دەپ كېلىپ، قىزلارغا تەگكەن نېسىۋە ئالتىدىن بىردىن ئاشماسلىق لازىم. يەنە بىر چەكلىمە قويۇپ قويۇپتۇ. بۇنىڭ دەلىلىنى بايان قىلىشى مۇمكىن. وعمدة الجمهور عموم قوله تعالى: يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين. مانا مۇشۇ ئايەتتە ئەنە ئىككى ھەسسە دەپ نېمە قىلغان. وأن ولد الولد ولد من طريق المعنى. ئوغلىنىڭ ئوغلىمۇ ئۆزىنىڭ ئوغلىنىڭ ئورنىدا دېمەكچى. أولادكم دېگەن گەپ مۇشۇ يەردە نەۋرىنىڭ ئۆز ئىچىگە ئالىدۇ دېمەكچى. وأيضا لما كان ابن الابن يعصب من في درجته في جملة المال. يەنە بىر تەرەپتىن دەلىلى، ئوغۇلنىڭ ئوغلى ئۆزىنىڭ دەرىجىسىدىكىلەرنى ئومۇمىي مىراس جەھەتتىن تەئسىب قىلىدىغان بولغاچقا، مەسىلەن، ئىبنۇل ئىبنى بار. بەناتۇل ئىبنى بولۇپ قالسا، ئۇ چاغدا ئەمدى تەئسىب قىلىپ قېلىپ قالغىنىنى، قىزلار مەسىلەن، بىنتان ۋە سۇلۇسەين دەپ بولغاندىن كېيىن ئىبنۇل ئىبنى ھەممىنى ئاپتىغۇ. ئاشۇنداق دەرىجىسىدىكى قىزلارنى تەئسىبەن قىلىپ قېلىپ قالغىنىنى ئالىدىغان بولغاچقا، فواجب أن يعصب في الفاضل من المال. ئۇنداقكەن، ئېشىپ قالغان نەرسىنى تەئسىبەن ئېلىشى لازىم. ئېشىپ قالغان مال يەنە سۇلۇسەيننى قىزلار قىلدى. ئۇنىڭ سۇلۇس قېلىپ قالغانتى. ئۇنى ئەۋلادۇل ئىبن ئالماقچى، چۈشىنەما؟ قىز ئوغۇل بار بۇنىڭ. لېكىن قىزلار ئاشۇنىڭدىن، يەنى سۇلۇستىن قېلىپ قالغان سۇلۇسەننى ئالىدۇ. ئەمما سۇلۇسەننى ئالسا، قېلىپ قالغاننى ئوغۇل ئالىدۇ دېگەن گەپتە. ئوخشاش بولۇشى كېرەك دەيدۇ. سۇدۇسەيننىڭ ئارىسى مال تۈگەپ كەتكەن. ئىككى ئايالغا بىر مۇنداق. ھە، توغرا، توغرا. دېمەك، مەسىلەن، ئادەتتە نورمال باشقا مىراسلار يوق ھالەتتە ئىبنۇل ئىبن، بەناتىل ئىبن بولغان ھالدا لىززەكەر مىسلۇ ھەززىل ئۇنسەيەين ئالاتتى. ئۇنداق بولغاندىكىن باشقا قىزلار بولۇپ ئۇنىڭ تۇغقان بولسا، ئۇ قېلىپ قالغاندا شۇ. شۇ بىر تۇغقانلىق تەگكەن مىراسنى لىززەكەر مىسلۇ ھەززىل ئۇنسەيەين ئالىدۇ دېمەكچى. بۇ قىياس ئىكەن. وعمدة داود وأبي ثور حديث ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال: اقسموا المال بين أهل الفرائض على كتاب الله عز وجل، فما أبقت الفرائض فلأولى رجل ذكر. بۇ مۇتتەپىقۇن ئەلەيھى ھەدىس. لېكىن بۇخارىينىڭ لەپزى، بۇخارىي مۇسلىمنىڭ لەپزى ئەمەس ماۋۇ. باشقا لەپزكەن. بۇخارىينىڭ لەپزى: ألحقوا الفرائض بأهلها، فما بقي فلأولى رجل ذكر. مەسىلەن، بەلگىلەنگەن پەرزلەرنى بېرىڭلار دەيدۇ. بىر-بىرلەپ، لىلئۇمم، مەسىلەن، سۇدۇس، يا سۇدۇس، رۇبۇ، نىسف دەپ مۇنداق كەلسەك، قېلىپ قالغىنى مۇتەئەسسىبەن ئالىدىغان بولسا، ئاشۇ ئوغۇل ياكى شۇنداق ئەڭ يېقىن ئەر تۇغقان شۇنداقلا ئالىدۇ. پەرز ئەھلى بولمىغان، ئاشۇ ئەسەبە بولغان ئەر تۇغقان، ئەڭ يېقىن تۇغقان شۇنى قېلىپ قالغىنى شۇنداقلا ئالىدۇ دېگەن ھەدىس. ئەۋلا دېگىنى شۇ ئەقرەب دېمەكچى، ئەھەق دېگەن مەنىدە ئەمەس. ئەقرەب رەجۇل زەكەر. نېمە ئۈچۈن مۇشۇ يەردە رەجۇل دېسە شۇ زەكەر بولۇپتۇ بۇ. نېمە ئۈچۈن زەكەر دەپ قوشۇپ قويدى؟ رەجۇل دېسە قىزلار چىقتى. بەزى ئالىملار دەيدۇ، بۇ رەجۇل دېگەن سۆز ئەرلەرگە خاس ئەمەس. ئاياللارنىڭ ئۆزى ئالىدۇ دەيدۇ. ما جعل الله لرجل من قلبين في جوفه، شۇنداقمۇ؟ شۇ ئاياللارمۇ شۇنداق. يەنى بىر شەخسكە دېمەكچى گەپ. بىر ئىنسان، بىر شەخسنىڭ ئىچىدە ئۇندا ئىككى دىل قىلمىدى دېگەن مەنىدە. ئەمدى دەپ قارايدىغانلار بار، نورمال. لېكىن شۇ رەجۇل دېگەن ئەر كىشىنى بىلدۈرىدۇ دېگەن قاراش كۈچلۈك. لېكىن بۇلار ئۆلىمالار مۇشۇ رەجۇل زەكەر دېيىشنى نېمە ئۈچۈن دېگەن، بەزى تەكىتلەپ قويۇش ئۈچۈن دېگەن. تەكىت، ھە؟ بۇ رەجۇلنىڭ ئىچىدىمۇ ئۇندا بەلكى رەجۇل خۇنسا بولۇشى مۇمكىن. خۇنسانىڭ مىراسى ئايرىلمايدىغۇ. شەخس دېگەن بولۇشى مۇمكىن. جىنسىيەت جەھەتتىن ئەركەك كۆپرەك، شەركەت. يەنى كارغا كېلىش، ياردەم بېرىش جەھەتتىن بەكرەك كۆزدە تۇتۇلىدىغان تەرىپى. مىنەل مۇئمىنىنە رىجالۇن دېگەن. دېمەك، مۇشۇ رەجۇل زەكەر دېگەن مەسىلىدە 9-10 خىل قاراش بار. ھەر خىل دەپ باق. دېمەك، ئەسەبىدىن ئەڭ يېقىن بولغان شۇ ئەر تۇغقىنى قالغىنىنى ئالىدۇ دېمەكچى. بۇ داۋۇد بىلەن ئەبۇ سورنىڭكى. دېمەك، ھازىر مانا ئىبنۇل ئىبنىنى ئالىدۇ، بەناتىل ئىبنى ئالالمايدۇ دېگەنگە دەلىل قىلدى. ومن طريق المعنى أيضا أن بنت الابن لما لم ترث مفردة من الفاضل عن الثلثين كان أحرى ألا ترث مع غيرها. بىنتىل ئىبنى مەسىلەن، ئۆز قىزلىرى سۇلۇسەيننى ئەپ بولغاندىن كېيىن، ئۆزى يالغۇز بولاپ قالسا ئالالمايدۇ دېدۇق. ھەم باشقىلار بولاپ قالسا تېخىمۇ ئالالماسلىقى لازىم. يەنى ھازىر ھەق ئىگىلىرى تېخىمۇ ئالىپ كەتكەندەك بولدى. بۇ تېخىمۇ ئادەم ئالىپ كەتكەن چاغدا ئادەم تەگمەسلىكى لازىم. ئاز چاغدا ئالالماي، ئۆزىلا بار چاغدا ئالالماي، باشقىلار قېچىپ قالغان چاغدا قانداق ئالىدۇ؟ بۇ داۋۇد زاھىرى قىياس ئەتراپىدا قىياس قىپتۇ. ھە. قىياس ئەۋلەۋىيە قىپتۇ. وسبب اختلافهم تعارض القياس والنظر في الترجيح. مانا، قىياس زىت كەپ قالغان ۋە تەرجىھ قىلىش ئوخشاش بولمىغان. وأما قول ابن مسعود فمبني على أصلها في أن بنات الابن لما كن لا يرثن مع عدم الابن أكثر من السدس. مانا، بەناتىل ئىبنى، ئىبنىل ئىبنى بولمىغان چاغدا، شۇنىڭ قېرىندىشى بولمىغان چاغدا سۇدۇستىن ئارتۇق ئالالمايتتى. داۋۇدكەن، لم يجب لهن مع الغير أكثر مما وجب لهن مع الانفراد. ئۇ يالغۇز چاغدا ئەڭ جىق ئاز ئالتىدىن بىرنى ئالغان ئەھۋالدا، ئۇ باشقىلار قېتىپ قالغان ئەھۋالدا ئالتىدىن بىرنى ئالالمايدۇ. دېمەك، بۇ داۋۇد زاھىرىنىڭ ئۆزىگە يېقىن. وهي حجة قريبة من حجة داود. داۋۇد زاھىرىنىڭ قارىشىغا يېقىن كېلىدىغان دەلىل. والجمهور على أن ذكر ولد الابن، شۇنداقمۇ؟ ذكر ولد الابن يعصبهن، كان في درجتهن أو أطرف منهن. دېمەك، جۇمھۇر ھازىر ئاشۇ ئىبنىنىڭ بالىلىرىنىڭ ئىچىدىكى ئوغۇل بالىلار قىز بالىلىرىنى، قىز ھەمشىرىلىرىنى تەئسىب قىلىۋېتىپتۇ دەيدۇ. ئۆزىنىڭ دەرىجىسى بولسۇن ياكى ئۇنىڭدىن تۆۋەنرەك دەرىجىدە بولسۇن، ئاتراف دېگەن يىراقراق دەرىجىدە بولسۇن، قانداق بولسا تەئەسسۇپ قىلىۋېتىپتۇ دېمەكچى. وشذ بعض المتأخرين فقال لا يعصبهن إلا إذا كان في مرتبتهن. كېيىنكى ئالىملاردىن بەزىلىرى، ياق، شۇ تەڭ دەرىجىدىكى بولسا تەئەسسۇپ قىلالايدۇ. جۇمھۇرنىڭ ئىچىدىكى بەزى مۇتەئەخخىرىن دېمەكچى. تەڭ دەرىجە بولسا تەئەسسۇپ قىلالايدۇ، ئۇنىڭدىن تۆۋەن بولۇپ قالسا ئۇنى تەئەسسۇپ قىلمايدۇ ياكى يۇقىرى بولۇپ قالسا دېگەن. وجمهور العلماء على أنه إذا ترك المتوفى بنتا لصلب وبنت ابن أو بنات ابن ليس معهن ذكر أن لبنات الابن السدس تكملة للثلثين. سۇدۇس دېگەننىڭ نېمە ئۈچۈن دېگەن گەپ مۇشۇ چىققان. ھە، سۇدۇس دەپ بېكىتىپ قويدىغۇ. سۇدۇستىن ئارتۇق بولمايدۇ دېدى. مۇشۇ گەپ شۇ. كۆپچىلىك ئالىملار مۇشۇ ئەھۋالدا بەناتىل ئىبنى سۇدۇسنى ئالىدۇ دېدى. مەسىلەن، بىنتەن لىسۇلبىن، بىر قىز باركەن، يەنى ئۆز قىزىنىڭ بىر قىزى قاپتۇ مېيىتنىڭ. يەنى بىنتەبنىن، ئوغلىنىڭ بىر قىزى باركەن ياكى بىر نەچچە قىزلىرى. لەيسە مەئەھۇننە زەكەر، ئۇ قىزلامكەن، ئوغلىنىڭ قىزلىرى قىزلام، ئوغۇل يوق. ئۇنداق ئەننە لىبەناتىل ئىبنى سۇدۇس، ئاشۇ ئوغلىنىڭ قىزلىرى ئالتىدىن بىرنى ئالىدۇ. ئۆز قىزى يېرىمنى ئالامتى؟ يېرىمنى ئالغاندىن كېيىن ئالتىدىن بىرنى ئالسا، يېرىم بىلەن ئالتىدىن بىرنى قاشساق، سۇلۇسەين بولىدۇ. دېمەك، ئاشۇ قىزلارنىڭكى ئالىدىغان پۈتۈن توپلام ھەققى سۇلۇسەين، ئۇنىڭدىن ئارتۇق نەرسە ئەمەس. ھازىر مانا بىر قىزنىڭ گېپى، ھە؟ ئىككى قىزنىڭ ئەمەس. بىر قىز يېرىمنى ئالدى. مەسىلەن، ئالتىگە بۆلگەن ھالدا ئالتىدىن ئۈچ قىسمىنى ئالدى. ئالتىدىن ئۈچ قىسمىنى ئالدى. ئەمدى ئالتىدىن بىر قىسمىنى ئالغاندىن كېيىن ئالتىنىڭ تۆتى ھازىر بۇ قىزلارغا كەتكەن بولدى. يەنى سۇلۇسەن. وخالفت الشيعة في ذلك. شىئەلەر باشقىچە قاراشتا بولاپتۇ. فقال لا ترث بنت الابن مع البنت شيئا. مانا، يۇقىرى دەرىجىلىك، ئەڭ يېقىن بىر مىراسخور، بىر ئەۋلاد بولغاندىكىن، ئۇنىڭ ئاستىدىكى ئىككىنچى ئەۋلاد ئالالمايدۇ. كالحال في ابن الابن، مەسىلەن، ئوغلىنىڭ ئوغلى بىلەن مع الابن. ئوغلىنىڭ ئوغلى بىلەن بىر ئوغلى بولۇپ قالسا ئالالمايتتىغۇ، بايا دېگەندەك. شۇنىڭغا ئوخشاش، بىنتۇل ئىبن بولۇپ قالسا، مېيىتنىڭ ئەسلى قىزى بولۇپ قالسا، ئۇ بىنتۇل ئىبن ئالالمايدۇ، دەپتۇ. لېكىن بۇ شىئە خىلاپ گەپ. شىئە بىلەن بىزنىڭ نېمە ئىشىمىز؟ ھە. لا يعتد بمخالفتهم ولا بموافقتهم. لأنهم نېمە؟ شرذمة من أهل الأهواء والبدع. بۇ شىئە ماقۇل گەپنى بولاپتۇ، ماقۇل. بۇ كىتابقا ئەسلى كىرگۈزمەسلىك لازىم. بۇرۇنقى جىق مەسىلىدىمۇ ئاساس شىئەنىڭ گېپىنى قىلمىدىغۇ. فالاختلاف في بنات الابن في موضعين. ئۇنداق ھازىر ئوغلىنىڭ قىزلىرى دېگەنگە چېتىشلىق ئىككى يەردە ئىختىلاپ بار. مع بني الابن، مانا. ئاشۇ باناتنىڭكى ئوغۇل بىر تۇخۇمى بولۇپ قالسا، بۇ تەئسىب قىلالامدۇ، قىلالمامدۇ دېگەن مەسىلە. ومع البنات فيما دون الثلثين وفوق النصف. بۇ بانات، مەسىلەن، بىر بىنت بولسا نىسف دېدۇق، ئۈچ يا ئۈچتىن جىق بولسا سۇلۇسەن دېدۇق. ئەمدى ئىككى بولۇپ قالسا دېگەندە ئىختىلاپ قىلدى. بۇ بىر ئورۇن. فالمتحصل فيهن إذا كن مع بني الابن، شۇ بنات الابن، بني الابن بىلەن بىللە بولۇپ قالسا، خۇلاسىلىسەك، قانداق بولىدۇ؟ أنه قيل يرثن وقيل لا. مىراس ئالىدۇ، ئالمايدۇ دېگەن قاراش. وإذا قيل يرثن، ئەمدى مىراس ئالىدۇ دېگەن قاراش كەلسەكچۇ، بۇ چاغدا يەنە بىر ئىختىلاپ بار. فقيل يرثن تعصيبا مطلقا. تەئسىبەن شۇ. بىزنىڭ ئوغۇل قېرىندىشى بولغاچقا، شۇنىڭ سايىسىدا ئەسەبە بولۇپلا ئېلىۋالالايدۇ دېيىلدى. بۇ قولى جۇمھۇر. وقيل يرثن تعصيبا إلا أن يكون أكثر من السدس، بۇ قولى ئىبن مەسئۇد. وإذا قيل يرثن فقيل أيضا إذا كان ابن الابن في درجتهن وقيل كيفما كان. يەنى مىراس ئالىدۇ دېگەندىمۇ بەزىلەر تەڭ دەرىجىدە بولسا ئالىدۇ دېدى. ئۇنىڭدىن تۆۋەن يا يۇقىرى دەرىجىدە بولسا ئالمايدۇ دېدى. وقيل كيفما كان، بۇ مەزھەبى جۇمھۇر. تۆۋەن بولسۇن، يۇقىرى بولسۇن، ئالىدۇ. فالمتحصل في وراثتهن مع عدم ابن الابن فيما فضل عن النصف إلى تكملة الثلثين. يەنى ئىبنىل ئىبنىگە چېتىشلىق مەسىلىدە بىر قىز، مەسىلەن، بىر قىز بولدى، يېرىمنى ئالدى. ئالغاندىكىن ئەمدى بەناتۇل ئىبنى بار، ئىبنىل ئىبنى بار. بۇ ئەھۋالدا بەناتۇل ئىبنى مىراس ئالالامدۇ، ئالالمامدۇ دېدى. قىيلار يەرلىكنى ئالالايدۇ دېگەن قاراش بار، ئالالمايدۇ دېگەن قاراش بار. دېمەك، يۇقىرىقى بىز دېگەن، يۇقىرىقى قاراشلارنى خۇلاسە دېگەن بولۇپ قالدى. ئىخچاملاشتۇرۇپ. بۇنى بىز دەپ ئۆتتۇق زاتەن. ميراث الزوجات. ئۇندا ئاياللارنىڭ مىراسى، يەنى خوتۇن كىشىنىڭكى مىراسى. وأجمع العلماء على أن ميراث الرجل من امرأته إذا لم تترك ولدا ولا ولد ابن النصف. ميراث الزوجات، نېمە؟ ئارىلاشىپ كەتتىمۇ؟ ئالماشىپ. مەيلى. قانى بۇرۇن دېسەم، ئالدى بىلەن ئايال ئۆلۈپ كېتىپ، ئېرى قېلىپ قالدى دەيدۇ. ئاۋۋال ئايال ئۆلتۈرۈپ. دېمەك، ھازىر بۇ ئايال ئوغۇل پەرزەنتىمۇ يوق ياكى ئوغلىنىڭ ئوغلىمۇ يوق بولغان ئەھۋالدا، ئېرى يېرىمنى ئالىدۇ. ذكرا كان الولد أو أنثى. شۇ پەرزەنتى ئوغۇل بولسا، قىز بولسا، ئوغۇللا بولمىسا، ئوغلىنىڭ بالىلىرى بولمىسا، بولدى، يېرىمنى ئالىدۇ. إلا ما ذكرنا عن مجاهد. مۇجاھىد نېمە دەپتىكەن؟ وأنها إن تركت ولدا فله الربع. إلا ما ذكرنا عن مجاهد دېگەن شۇ توختاپ تۈگەپتۇ. ھە؟ مۇجاھىد ئايرىمراق قارىغانتى. يۇقىرىدا بايان قىلدىغۇ. ھە، شۇنىڭ ئايرىم بىر قارىشى بار، ئۇ ئەمدى شۇنداق بىر شاز قاراش. ولد الابن ھەجب قىلالمايدۇ. ھەجب قىلالمايدۇ دېگەن بىر گەپ. ابن الابن، ولد الابن ھەجب قىلالمايدۇ، ھەجب جۈزئىي قىلالمايدۇ دېگەن. يەنى تۆلىتەلمەيدۇ دېگەنتى. وأنها إن تركت ولدا فله الربع. لېكىن بۇ ئايال پەرزەنت بولۇپ قالسا، ئېرى تۆتتىن بىرنى. ولكم نصف ما ترك أزواجكم إن لم يكن لهن ولد. فإن كان لهن ولد فلكم الربع مما تركن من بعد وصية يوصين بها أو دين. ئايەت ئېنىق دېيەتتى. شۇڭا ئىختىلاپ يوق مانا. ئىجماع. وأما ميراث المرأة من زوجها. ميراث الزوجة دېگەن گەپ ئەمدى كەلدى، شۇڭا. قىز بولۇپ قالسىمۇ؟ ئوغۇل بولسۇن، قىز بولسۇن ئوخشايدۇ. بالىلار شۇنداق، شۇنداق بولار، لېكىن ئۇ ئۆزى قىز نەۋرە دەيدۇ ئەمدى. قىز نەۋرە بولۇپ قالسا، ئۇ ھېلىقى نېمە قىلالمايدۇ. ولد دېگەن بىنتمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. إذا لم تترك ولدا دېگەن ابنا أو بنتا دېگەننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ميراث الزوجة دېگەن ھازىر زەۋجەتنى قالدۇرۇپ كەلگەن مىراس دېگەن توغرا. شۇنداق. ئايال كىشى ئۆلدى ھازىر. ئېرى مىراس ئالدى دېگەن شۇ ميراث الزوجة. ھازىر ئۆلۈپ كەتكەن كىشىنى ئايالى دېسەك، ئاشۇ ئايالى قالدۇرۇپ كەتكەن مىراسنى قانداق تەقسىم قىلىش دېسەك، توغرا چۈشىنىلگەن مۇئەللىپ. يەنى ئايالى ھايات قېلىپ قالسا، ئېرىدىن قانچە مىراس ئالىدۇ دېگەن گەپ ئەمەس. ئايال ئۆلۈپ كېتىپ، مىراس قالدۇرۇپ قالسا، قالدۇرغان ئاشۇ ئايالنىڭ مىراسىنى ئېرى قانچە ئالىدۇ دېگەن مەسىلە دېسەك توغرا چۈشىنىلگەن. ئەمدى نېمىدە؟ ئايال ئالىدىغان مىراسنى ئەمدى بايان قىلدى. وأن ميراث المرأة من زوجها إذا لم يترك الزوج ولدا ولا ولد ابن الربع. پەرزەنت بولمىسا تۆتتىن بىر. ولهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد. فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية توصون بها أو دين. ئوغۇل بولمىسا، بالىلار مەيلى قىز بولسۇن، مەيلى ئوغۇل. ئۇنىڭ ئوغۇل بالىلىرى بولمىسا. ئوغلىنىڭ پەرزەنتلىرى بولمىسا دەيمىز. ئوغلىنىڭ پەرزەنتلىرى بولمىسا. يەنى ئوغلى بولمىسا دەيمىز. ۋەلەد دېگەن پەرزەنتى دەيمىز. ئوغۇل قىزنى ئۆز ئىچىگە ئالىدۇ. قىز بولۇپ قالسا، ئاۋۇنىڭكىنى يېرىم ئازلىتىۋېرىپ، ئاندىن ئۆزى مىراس ئالامدۇ؟ ھازىر دېمەكچى بولغانلىرى، ئېرى ئۆلۈپ كەتتى. ھازىر بۇ قېلىپ قالغىنى كىم دېمەكچىسىلەر؟ نەۋرە قىز. نەۋرە قىز. نەۋرە قىز. نەۋرە قىز بولسا، ئايالنى ھە، نېمە قىلالمايدۇ. تۆلىتەلمەيدۇ. ئەگەر ئوغۇل بولۇپ قالسا، ئوغۇل ئوغۇل بولسا، مانا، إذا لم يترك الزوج ولدا ولا ولد ابن. بنت الابن بولسا بولمايدۇ. ابن البنت بولسىمۇ شۇنداق. ابن البنت بولسىمۇ شۇنداق. چۈنكى ئۇنى بىز نېمىدە، زەۋىل ئەرھامدا قاتارىدا قىلىۋەتكەن ئىكەن. زەۋىل ئەرھام مانىڭدا. مانىڭدا مۇشۇ ئەر كىشى ئايال كىشىدىن مىراس ئالغان ۋاقىتتا ئۇنىڭ قىز بولامدۇ، ئوغۇل بولامدۇ، نەۋرىسى. ھازىر ئوخشاش ھازىر. مەسىلە ئوخشاش. ئانا تېگىدىكىنىڭدە ئۇ ئەر ئايال دېگەننىڭ ۋەلەدنىڭ. ما ئىككىنچىسى ذكر كان أو أنثى دېمىدى دېمەكچىسىز، ھە؟ شۇ ذكر كان أو أنثى. تۆۋەندىكىنىڭ ذكر. ۋەلەدۇل تارتىلغانمۇ؟ ياق، ۋەلەد. ۋەلەد. ۋەلەدۇل ئىبنگە قارىتىلغان. بىنتۇل ئىبن بولسا، بىنتۇل ئىبن بولسا، مىراس ئالامدۇ، ئالمامدۇ دېگەندە ئىختىلاپلىشىپ قالىدۇ. ئۇ زەۋىل ئەرھام ئۇ. ئۇ زەۋىل ئەرھامنىڭ ئىچىگە كىرىپ كەتتى. ئۇ ئەمدى پەرز ئەھلىنى ئەمدى چەكلەپ قالسا، ئۇ تازا. ياق، زەۋىل ئەرھام. ياق. ئاسابە، ئاسابە. زەۋىل ئەرھام. ئەمما ذكرا كان أو ذكرا دېگەن ئۆزىنىڭ بالىسى بار. قارىساق ئەمدى. ۋەلەد دېگىنى ذكر ۋە ئۇنساغا ئوخشاش. ۋەلەد ئىبن دېگەن شۇ ذكر ۋە ئۇنساغا ئوخشاش دېمەكچى ئوخشايدۇ، ھە؟ ئوخشايدۇ. ۋەلەدنى دەيلى. قىزلار بولسا قالمايدۇ، ئوغۇللار بولۇپ قالسا، تۆتتىن بىر، سەككىزدىن بىر چۈشۈرىدۇ دەيدۇ. چۈشۈرۈۋېتىپ ئۆزى ئالمايدۇ. دەپتىغۇ، ذكرا كان الولد أو أنثى دەپ. كان كىتاب. شۇ بار. ئەمدى قارىساقمۇ چىقىدۇ بۇ. ميراث الزوجة، تامام. أصحاب الفروض، أصحابها. للزوجة أو الزوجات حالتان: الربع عند عدم الولد وولد الابن وإن سفل. الثمن مع وجود أحدهما. تەپسىلىي ئۇنداق بايان قىلىپتۇ. ھەم بۇ يەردە بنات الابن تقوم مقام البنت الصلبية عند عدمها. ولها أحوال ثلاث. ذكرا كان أنثى دېگەن شۇنى ئوقۇپ قويدى. مانا، ذكرا كان الولد أو أنثى دەپتۇ. ھە، توغرا. ۋەلەدنىڭلا مۇناقى سۈپىتىدە ئەمدى ذكرا أو أنثى دېگەن. دېمەك، ئوغلى. ئوغلى ذكر بولسۇن، ئۇنسا بولسۇن، ئوخشاش دېمەكچى. وأن ميراث المرأة من زوجها إذا لم يترك الزوج ولدا ولا ولد ابن الربع. بۇنىڭ پەرزەنتى بولمىسا، تۆتتىن بىر. فإن ترك ولدا أو ولد ابن فالثمن. بۇ ئېنىق. وأنه ليس يحجبهن أحد عن الميراث ولا ينقصهن إلا الولد. ئاندىن كېيىن شۇ بالا بولۇپ قالسا، ئۇنى كېمەيتىۋېتىدۇ، توسۇۋېتىدۇ، بولمىسا، ئۇ چوقۇم مىراس ئالىدۇ. يەنە شۇ يحجب دېگەن شۇ ئىككىسى بىر يەنقۇسۇ دېگەن. يوق. يا حجب التام، حجب الناقص ئىككىلىسىنى دېمەكچى. حجب دېگەن تولۇق نېمە قىلىۋېتىش، ينقصهن دېگەن حجب جۈزئىي دەيدۇ. يا شۇ حجب تام قىلالمايدۇ ھېچكىم دېمەكچى. ھېچكىم، يەنى بۇ ھازىر ئاياللارنىڭ ھوقۇقىنى ئۇنداق ھېچكىم تارتىۋالالمايدۇ. قانداق باشقا تۇغقان بولۇپ قالسىمۇ، نۇرغۇن، يەنى بىر خىل تۇغقانلار ئاۋۇپ كېتىپ قالسىمۇ زادى چوقۇم ئالىدۇ بۇ دېمەكچى. ۋەلەدنىڭ كېمەيتىدۇ، باشقىلار كېمەيتەلمەيدۇ. وهذا لورود النص في قوله تعالى: ولكم نصف ما ترك أزواجكم إن لم يكن لهن ولد، فإن كان لهن ولد فلهن الربع مما تركتم من بعد وصية توصون بها أو دين. والله تعالى أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.